بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ساغلام ھايات پروگراممىمىزنىڭ يەتتىنچى سانىنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ئېلانىمىزدا بەرگەندەك بىز بىر قانچە كۈندىن بۇيان ئېلانىمىزدا بېرىۋاتىمىز. مۇشۇ، ئەلۋەتتە، بۇندىن بۇرۇنقى پروگراممىمىز، ساغلام ھايات پروگراممىمىز باشقا ئىستىقلالدىكى بىر ھەمشىرىمىز پاتىمە تەرىپىدىن بالىلارنىڭكى، كىچىك بالىلارنىڭكى ۋە ھەر خىل مۇشۇ ئىجتىمائىي ھاياتىمىزدا ئۇچرايدىغان كېسەللىكلەر ھەققىدە سۆھبەت ئېلىپ بېرىلغان بولدى. بىز ھەم بۇنىڭدىن كېيىن ئىنشائاللا ئايدا بىر قېتىم بولسىمۇ، بولسا 15 كۈندە، بولمىسا ئايدا بىر قېتىم مېھمىنىمىزنىڭكى، پروفېسسورنىڭ ۋاقتىغا كۆرە بۇندىن كېيىنكى بۆلۈملەردىمۇ ئىنشائاللا كۆپ ئۇچرايدىغان مىللىتىمىز ئارىسىدا كېسەللىكلەرگە قانداق مۇئامىلە قىلىشىمىز، قانداق دىققەت قىلىشىمىز كېرەكلىكى ھەققىدە سۆھبەت ئېلىپ بارىمىز ئىنشائاللا. بۈگۈنمۇ ئېلانىمىزدا بەرگەندەك كۆپ ئۇچرايدىغان مېڭە كېسەللىكلىرى ھەققىدە دەپ ئېلان بەرگەنتۇق. بۈگۈنكى ئەزىز مېھمىنىمىز ھەممىڭلارغا تونۇشلۇق بولغان، ئەلۋەتتە، ئۆتكەن قېتىم مەن ئوچۇق سۆھبەت پروگراممىسىدا خىتاي ۋىرۇسى ھەققىدە سۆھبەت ئېلىپ بارغانتىم. مۇدىر، ۋىراچ، پروفېسسور مۇتەللىپ ئەلى ھاجى ئەمچى ئۇستازىمىزنى تەكلىپ قىلدۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ قەدەم تەشرىپ قىلغانلىقى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. رەھمەت، سىزگە رەھمەت. ئاللا رازى بولسۇن. ۋاقىت چىقىرىپ بەرگەنلەرگە ئاللا رەھمەت قىلسۇن. كۆپتىن كۆپ رەھمەت. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز نەق مەيداندا تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرلار ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار ھەر قانداق سوئال بولسا سورىساڭلار بولىدۇ. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. پروگراممىمىزنى باشلاپ كەتسەك، راست مەن ئالدى بىلەن ئۆتكەن سائەتلىك پروگراممىمىزدىمۇ ئۇستازىمىزنى تونۇشتۇرغان، ئۇستاز مۇتەللىپ ھاجىم ۋەتىنىمىزدىمۇ شەرقىي تۈركىستان ئۇيغۇر تېبابەتچىلىكى ئالىي تېخنىكومىدا مۇدىر ۋىراچ پروفېسسورلۇق خىزمىتىنى قىلغان، ھازىر ئۇيغۇر تېبابىتى تەتقىقات ۋەقفىنىڭ رەئىسى، ھازىر ئىستانبۇلدا. يەنە مۇشۇ ساھەدە ناھايىتى جىددىي خىزمەتلەرنى ئېلىپ بېرىۋاتىدۇ. ئەمدى پروگراممىمىزغا باشتا كىرىپ كەتسەك، بۈگۈن ئەمدى كۆپ ئۇچرايدىغان مېڭە كېسەللىكلىرى دەپ دېدۇق. ئالدى بىلەن بىز مېڭىمىزنىڭكى فۇنكسىيىسىنى بىراز چۈشىنىش ئۈچۈن مۇشۇ يەردىن كىرگەن بولساق. بولىدۇ، رەھمەت. ئاندا بولسا كۆپ ئۇچرايدىغان مېڭە كېسەللىكلىرىنى سۆزلەشتىن بۇرۇن مېڭىنىڭ فۇنكسىيىسىنى، يەنى ئاناتومىيىسى ۋە فىزىيولوگىيىسىنى قىسقا بىر ئىزاھلاپ ئۆتەپ كېتىلى. ئەمدى مېڭە شۇ ئادەم بەدىنىنىڭكى ئاساسلىق قوماندانلىق شتابى. خوش. بۇ بىر باشقۇرۇش ئورنى ھەم پۈتۈن بەدەندىكى ئاناتومىيەلىك ۋە فىزىيولوگىك خىزمەتلەر، يەنى بولۇپمۇ فىزىيولوگىك خىزمەتلەرنى تەڭشەيدىغان ئورۇن. مۇشۇ مېڭىدىن چاتاق چىقسا، ئەمدى بىزنىڭ شۇ پۈتۈن بەدەنلىرىمىزدىن ئوخشىمىغان دەرىجىدە چاتاق چىقىدىغان بىر ئەھۋال بار. چۈنكى مېڭە مۇشۇ باش سۆڭىكىنىڭ ئىچىگە جايلاشقان 1 كىلو 400 گرام، 1 كىلو 500 گرام ئەتراپىدا كېلىدىغان بىر ئېغىرلىقتىن تۈزۈلگەن، ئاق ۋە كۈلرەڭ ماددىدىن تۈزۈلگەن. بۇ سىرتتىن قارىماققا شۇ ياڭاقنىڭ ئىچىدىكى مېغىزغا ئوخشاش، ئاشۇنداق ئۆڭگۈل-دۆڭگۈل مېڭە تۈزۈلۈشلىرىدىن تۈزۈلگەن. خوش. ھەم بۇنىڭ ئاساسلىق بىر قانچە خىل تۈرگە بۆلۈنىدۇ. مەسىلەن، چوڭ مېڭە، كىچىك مېڭە، ئارىلىق مېڭە ۋە غول مېڭە دەپ. خوش. ھەم مۇشۇنىڭ ھەر بىرسى بۆلەكلىرىدە ئۆزىگە لايىق بىر بۆلۈمچىلەر بار. ئۇ بۆلۈمچىلەر شۇ بەدەندىكى ھەر قايسى خىزمەتلەرنى، ھەتتا بىزنىڭ چايناش، ئېغىزنىڭ چاينىشى، ئۇنىڭ شۆلگەي بەزى چىقىرىپ بېرىشى، ئۇنىڭدىن كېيىن ئاشقازاننىڭ لۆمۈلدىمە ھەرىكىتى، ئۈچەينىڭ لۆمۈلدىمە ھەرىكىتى، خوش. يۈرەك قان تومۇرلىرىنىڭكى كېرىلىشى، كېڭىيىشى دېگەندەك ھەممە خىزمەتلەرگە مۇشۇ مېڭە قوماندانلىق قىلىدۇ. خوش. ئەمدى مېڭىدىن ئەگەر شۇنداق بىر چاتاق چىقىپ قالسا، باشقا ئەزالاردىنمۇ چاتاق چىقىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز مېڭىنى چوڭ جەھەتتىن ئەمدى خىزمىتىگە ئاساسەن مەركىزىي نېرۋا سىستېمىسى، ئەتراپ نېرۋا سىستېمىسى دەپ چوڭ ئىككى تۈرگە بۆلۈنىدۇ. مەركىزىي نېرۋا سىستېمىسى شۇ مېڭىنى كۆرسىتىدۇ ئەمدى. مېڭىنىڭ ئىچىدىكى بايا دېگەن، خوش. ئاشۇ ياڭاقنىڭ مېغىزىغا ئوخشاش قۇرۇلمىنى مېڭە دەپ ئاتايمىز. مۇشۇ مەركىزىي نېرۋا سىستېمىسى ئەگە تەۋە. خوش. ئەتراپ نېرۋا سىستېمىسى دېگىنىمىز ئەمدى شۇ مېڭىنىڭكى، مېڭىدىن چىققان يولۇن ئارقىلىق چىققان بارلىق ئەتراپقا تارقالغان نېرۋىلارنى كۆرسىتىدۇ. شۇڭا ئەتراپ نېرۋا سىستېمىسى دەپ، بۇ ئەتراپ نېرۋا سىستېمىسى يولۇننى مەركەز قىلغان ھالەتتە چىقىپ، پۈتۈن بەدەننىڭكى ئاشۇ ھۈجەيرە توقۇلمىلىرىغا قەدەر، ئەڭ كىچىك ئاشۇ چاچنىڭكى تۈۋرۈكىگە قەدەر ھەممە يەرگە تارقالغان بولىدۇ. بۇ تارقالغان ئورۇن ئاندىن كېيىن سېزىم ۋە ھەرىكەت خىزمىتىنى ئاشۇ مېڭىنىڭ قوماندانلىقى ئاستىدا قىلىدۇ ئەمدى. شۇڭا بۇ مېڭىنىڭكى ساغلاملىقى بەدەننىڭ ساغلاملىقى بىلەن، ۋۇجۇدىمىزنىڭ ساغلاملىقى بىلەن بىۋاسىتە مۇناسىۋەتلىك بىر قۇرۇلما ئەمدى. خوش، خوش. كۆپ رەھمەت. ئەمدى نۆۋەتتە ئەمدى دوختۇرلار ئارىسىدىمۇ بىرىنچى نومۇرلۇق قاتىل دەپ ئاتىلىۋاتقان مۇشۇ، بولۇپمۇ مۇشۇ يۈرەك قان، مۇشۇ مېڭە كېسەللىكلىرى، يۈرەك مېڭە قان تومۇر كېسەللىكلىرى دەپ ئاتىلىدىكەنغۇ ئەمدى بۇ كېسەللىك دېگەن ئوتتۇرىدا توختىلىۋاتقىنىمىز. ئەمدى بۇ كېسەللىك نېمە ئۈچۈن مۇشۇنداق پۈتۈن دوختۇرلار تەرىپىدىن بىرىنچى نومۇرلۇق قاتىل دەپ ئاتالدى ئەمدى؟ چۈنكى مېڭىنى بايا دېگەندەك، شۇ بەدەننىڭ ئاساسلىق باشقۇرغۇچى ئورۇنى ھەم بەدەندىكى خىزمەتلەرنىڭكى ياكى بەدەندىكى ماددا ئالمىشىش، بەدەندىكى نورمال قىممەتكە ئىگە تەركىبلەرنىڭكى تەڭشىلىشىدىمۇ مۇھىم رول ئوينايدىغان بولغانلىقى ئۈچۈن بۇ بىر. ئىككىنچى، مېڭە ئەمدى ئۆزى 1 كىلو 400 گرام، 1.5 كىلو ئەتراپىدا ئېغىرلىقتا بولغان بىلەن، پۈتۈن بەدەن بىر ئادەمنىڭ 70 كىلو ئېغىرلىقى بار دېسەك، ئاشۇنىڭدىن 1 كىلو 500 گرام ئەتراپىدىكى ئېغىرلىقنى تۇتقان بۇ مېڭە پۈتۈن بەدەنگە كېلىدىغان ئوزۇقلۇقلارنىڭكى 20 پىرسەنتىنى، يەنى ھاۋانىڭمۇ 20 پىرسەنتىنى، پۈتۈن بەدەنگە كېتەرلىك بولغان ئوكسىگېن ۋە ئوزۇقلۇق تەركىبنىڭ 20 پىرسەنتىنى ئىشلىتىدىغان ئورۇن. ئۆزى بەدەننىڭ 1-2 پىرسەنتىگە توغرا كېلىدۇ. 2 يا 2.5 پىرسەنتكە توغرا كېلىدۇ بەدەن ئېغىرلىقىنىڭ. ئەمما ئىشلىتىدىغان ئېنېرگىيىسى، ئىشلىتىدىغان ئوكسىگېن مىقدارى ئاشۇ بەدەننىڭكى 20 پىرسەنتىنى ئىشلىتىشكە موھتاج. چۈنكى بۇنىڭ قىلىدىغان خىزمىتى بەك ھېلىقى يۇقىرى ھەم بەك نازۇك. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭغا كېتىدىغان ئېنېرگىيە بىلەن ئوكسىگېن ناھايىتى يۇقىرى بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردىن چاتاق چىقىپ قالسا، ئاشۇ ھاياتلىققا خەۋپ يېتىدۇ ئەمدى. شۇنىڭ ئۈچۈن ئۇ دوختۇرلار ھەم پۈتۈن دۇنيا مېدىتسىنا خادىملىرى يۈرەك، مېڭە قان تومۇر كېسەللىكلىرىنى ھازىرقى ھاياتىدىن ئايرىلىۋاتقان ئادەملەرنىڭكى كۆپ قىسمى مۇشۇ كېسەل بىلەن ئايرىلغانلىقتىن، قاتىل دەپ مۇشۇ ئىبارىنى ئىشلىتىشتە. ھازىر دۇنيادا مۇشۇ ھاياتىدىن ئايرىلغانلارنىڭكى 85 پىرسەنتتىن يۇقىرى كېسەل مۇشۇ مېڭە، يۈرەك قان تومۇر كېسەللىكى بىلەن ۋاپات بولۇپتۇ ئەمدى. شۇ سەۋەبتىن قاتىل كېسەل ياكى قاتىل دەپ ئاتالغان ئەمدى. چۈنكى ھەم بۇنىڭ خىزمىتى مۇھىم، ھەم نازۇك، ھەم بەدەندىكى ناھايىتى چوڭ ئېنېرگىيە بىلەن كۆپ مىقداردىكى ئوكسىگېن سەرپ قىلىدىغان. ئەگەر ئوكسىگېن مېڭىگە، مېڭە ھۈجەيرىلىرىگە ئوكسىگېن بىر قانچە سېكۇنت يەتمەي قالسا، مېڭىنىڭ بەزى ھۈجەيرە توقۇلمىلىرى زەخىملىنىدۇ. ئەگەر 5 مىنۇت يەتمىسە، ئەمدى ئۇنى ھېلىقى ئورنىنى تولۇقلاپ بولغىلى بولمايدىغان بىر ھالەتتە زەخىملىنىدۇ ئەمدى مېڭە. شۇ سەۋەبتىن بۇ مېڭىگە ئاندا 5 مىنۇت ئوكسىگېن يېتىشمەسلىك بىلەن ئاندىن بۇ ھاياتتىن ئايرىلىپ كېتىشكە يېقىن بولۇپ قالىدۇ. ئەگەر يېرىم سائەت ئوكسىگېن يېتىشمىسە مېڭىگە، ئەمدى ئۇ ئادەمنىڭ ھاياتىنى ئويلاشتىن كېچىكىمىز ئەمدى. ئۇ تەس، ئۇنى ئەسلىگە كەلتۈرمەك ھەم ئۇنى قۇتقۇزۇپ جايىغا كەلتۈرمەك مەن بەك تەس بىر ئىش بولۇپ قالدى. خوش، خوش. ھازىرقى مېدىتسىنا مۇشۇ مېڭە ھۈجەيرىلىرىنىڭكى ئۆزى ھەم نازۇك، ھەم كۆپ. بۇ 1 كىلو 400 گرام، 1.5 كىلو ئەتراپىدىكى ئېغىرلىقتىكى مېڭە قۇرۇلمىسىدا 14 مىليارد ئەتراپىدا مېڭە ھۈجەيرىسى بار دەپ قىياس قىلىنىۋاتىدۇ. ھەم 14 مىليارد دېگەن ھازىر پۈتۈن دۇنيا نوپۇسىنى ئىككى قاتلايتتى ئەمدى. بىر ئادەمنىڭ مېڭىسىدىكى ھۈجەيرە سانى. ئەمدى ئۇنىڭكى، مەسىلەن، ھازىر بىز ئوكسىگېن يېتىشمەسلىك، ئوزۇقلۇق يېتىشمەسلىكتىن ئۇنىڭ ھۈجەيرىلىرىنىڭكى ئۆلۈپ كېتىدىغانلىقىنى دېدۇق. ھەم ئۆلۈپ كەتكەندىمۇ، مەسىلەن، بىرەر يۈز يا بىرەر مىڭ ھۈجەيرە ئۆلۈپ كەتكەنگە بىزدە ئاندا ھېچبىر ئۆزگىرىش بولمايدۇ ئىنساننىڭ بەدىنىدە. خوش. ياكى بىزنىڭ مېڭىنى كېسەللىك ئالامەتلىرى يۈز بەرمەيدۇ. ئۇنىڭدىن مىليون ھۈجەيرە قازا تاپقان چاغدا ئاندىن كېيىن ئىنسانغا بېرىدىغان ئالامەتلىرىدە ئىچى مىژىلدىغاندەك ياكى بىر كۆڭلى ئېلىشقاندەك، ھۆ بولغاندەك بىر ئالامەتلەر يۈز بېرىدۇ. چۈنكى ئۇ سان بەك كۆپ ئەمدى. 14 مىليارد مېڭە ھۈجەيرىسى. شۇنىڭ ئۈچۈن بۇنى قاتىل، بۇ دەخلى-تەرۇزغا ئۇچرىسا، ئۇ مېڭىگىلا ئۇچرىماي، پۈتۈن بەدەندىكى ئەزا، توقۇلمىلار دەخلى-تەرۇزغا ئۇچرىغان بولغاچ، شۇڭا قاتىل دەپ ئاتالغان ئەمدى. خوش. ھەقىقەتەن، يەنى ئاللاھنىڭكى بىزنى قانچىلىك مۇرەككەپ، قانچىلىك مۇكەممەل بىر يارىتىۋەتكەنلىكىنىڭ نېمىسىنىمۇ، ئەلۋەتتە، مېڭىمىزنىڭكى سىز سۆزلەپ ئۆتكەن بۇ نەرسىدە ئەمدى ئىنساننىڭ تېنىگە بىر خىل تىترەپ كېتىدىكەندە، بۇ ئاللاھنىڭ قۇدرىتىنىڭ ئۇلۇغلۇقىنى بىر مېڭىمىزدە بار. شۇنداق. باشقا ھۈجەيرىلىرىمىزنى ساناپ كەلسىمۇ، ھەر بىر يەرلىرىمىزدە ئەزالىرىمىزدىكى بۇ قەدەر ھەم مۇرەككەپلىك، ھەم مۇكەممەللىك، ئەمدى ئاللاھنىڭكى قانچىلىك ئۇلۇغ ياراتقۇچى ئىكەنلىكىنى ئەمدى. شۇنچىلىك قىلچىلىك مەسىلە چىققان ۋاقتىدا ھەر قانداق ئۆزىنى ئەقىللىق دېگەنلەرنىڭمۇ بىر مىنۇتتا يا پالەچ، يا ئەقىل ئىشلىمەيدىغان بولۇپ، يا ئۆلۈشى مۇمكىن دېگەندەك. شۇنداق. قىل ئۈستىدە ئەمدى رەببىمىزنىڭكى مۇشۇ ياردىمى بولمىسا، رەببىمىزنىڭ بىزنى داۋاملىق ھالەتتە بىزنى قوغدىشى بولمىسا، ھېچنېمە ئەمەس دېگەن گەپتە ئەمدى بۇ. شۇنداق. ئەمدى بۇرۇنلاردا، مەسىلەن، داۋاملىق چاقلىق ئورۇندۇقلاردا ئولتۇرۇۋاتقان ياكى پالەچ بولۇپ قالغان دېگەنلەرنى كۆپىنچە ياشانغانلاردا، چوڭلاردا كۆرەتتۇق ئەمدى. بۇنى بارغانسېرى بۇ ياشلارنىڭ ئىچىدىمۇ، ھەتتا كىچىك بالىلارنىڭ ئىچىدىمۇ بۇنداق ئىشلارنىڭ يۈز بېرىشى ناھايىتى كۆپ جەمئىيەتتە بولۇۋاتىدۇ. ۋەتەننىڭكى سانلىق مەلۇماتلىرىغا مەن پروگرامما تەييارلاش جەريانىدا قاراپ باقتىم ئەمدى. قارىسام، ئەمدى ھەقىقەتەن ئەمدى پۈتۈن خىتاي بويىچە ئەمدى خىتاينىڭ سانلىق مەلۇماتلىرىدا بۇ ئەمدى. بىزنىڭ ۋەتەندە ھەممىدىن كۆپ ئىكەنلىكىنى، بىر 70 مىڭ نوپۇسلۇق بىر يېزىنىڭ ئىچىدە، يېزىدىلا كىچىك بالىنىڭ ئىچىدە 200دىن ئارتۇق مېڭە پارالىچ كېسىلىگە گىرىپتار بولغان 2013-يىلدىكى سانلىق مەلۇماتكەن، ئەمدى يېڭى مەلۇماتنى ئۇچرىتالمىدىم. ھەتتا پۈتۈن ۋەتەننىڭكى ئومۇمىي شۇ 2013-يىلدىكى سانلىق مەلۇماتتا بىزنىڭ ۋەتەندە مۇشۇ مېڭە پارالىچ كېسىلى، جەمئىي ئومۇمىي بولغان مېڭە پارالىچ كېسىلى 1 مىليون 69 مىڭ بولۇپ، ھەر تۈرلۈك مېيىپ كىشىلەر سانى 1 مىليون 69 مىڭ. بۇنىڭ ئىچىدە مېڭە پارالىچ كېسىلىگە گىرىپتار بولغانلار 69 مىڭدىن ئاشىدىكەن ئەمدى. شۇ ۋاقىتتىكى تۈركىيەنىڭ سانلىق مەلۇماتلىرىغا قارىساممۇ، تۈركىيەدە، ئومۇمىي تۈركىيەدە 1 مىليون 559 مىڭكەن ئەمدى. يەنى بىز 30-35 مىليون دېسەكمۇ، تۈركىيەدە شۇ ۋاقىتتا 2013تە بەلكى 70 مىليوندىن ئارتۇق بولۇشى مۇمكىن. بىزدىن ئىككى ھەسسە تۈركىيەدە بىز بىلەن ئوخشاش ساندىكى مېيىپ ئادەم بار دېگەن گەپ. مېيىپ. بۇ سانلار ئەمدى خىتاينىڭ سانلىق مەلۇماتىدىن بىزنىڭ ۋەتەندە ھەممىدىن كۆپ مېڭە پارالىچ كېسىلى ياكى مېيىپلار دەپ. بۇ مېيىپ بولۇش، ھەر خىل پالەچ كېسەللىكلەر ئەلۋەتتە مېڭىنىڭكى نېمىسى بىلەن بىۋاسىتە مۇناسىۋەتلىك ئەمدى. بۇ سەۋەبلىرى مۇشۇنىڭكى، مۇشۇ ھەقتە بىراز. بولىدۇ، ئەمدى ئۇ ۋەتەننىڭكى ئاشۇ سانلىق مەلۇماتتا زادى چاتاق يوق ئەمدى. ئۇنىڭدا ھېلىقى ئىستاتىستىكا قىلىنىشىدىمۇ، بىزمۇ ئاڭلىغان ھەم بىز ئوقۇغۇچىلىرىمۇ شۇ سانلىق مەلۇماتنى دېيىش ئارقىلىق مۇشۇ مېڭىگە مۇناسىۋەتلىك كېسەللىكنىڭ بەك ھېلىقى ئادەمنىڭ دىققەت بەرمىسە بولمايدىغان بىر ھالەتنى شەكىللەندۈرۈش ئۈچۈن ئۇ سانلىق مەلۇماتنى دەپ كېلىۋاتىدۇق. ئۇ سىز دېگەن ئۇ سان توغرا سان شۇ. 2013-يىلى شۇ مىقداردا سان بار. ئۇنىڭ ئاساسلىق سەۋەبى ئەمدى ھازىر بىز مۇشۇ مېڭىنى بايا قىسقا بىر تونۇشتۇرىدىغان بولدۇق. شۇ مېڭىنىڭ شۇ قۇرۇلمىسىدا، يەنە مەركىزىي نېرۋا سىستېمىسىگە تەۋە بۇ مېڭە. مەركىزىي نېرۋا سىستېمىسىگە بولسۇن ياكى باشقا ئەزالار بولسۇن، بەدەننىڭ ھەر قانداق يېرىدە تومۇر بولىدۇ ئەمدى. بۇ مېڭە ئاساسەن ئۇ ئوزۇقلۇقنى ياكى ئوكسىگېننى ئاشۇ قان ئارقىلىق قوبۇل قىلىدۇ. قان ئېقىمى ئارقىلىق. باشقا ئۇ يەردە ئەمدى ئېنېرگىيە مەنبەسى يوق مېڭىدە. ياكى ناھايىتى ئاز بار-دە. نېمە، كۆپ يوق ئەمدى. ئانداق بولغاندىكىن بۇنىڭ پۈتۈن كېتىدىغان، ئۇنىڭغا كېتىدىغان يېقىلغۇ ھەم ئۆزى ئوكسىگېن ئاشۇ قان تومۇر ئارقىلىق ئېقىپ كېلىشى كېرەك. ئەمدى ئۇ مېڭىنىڭكى بولسۇن، بەدەننىڭ بولسۇن، ئۈچ خىل قان تومۇرى بار. بىرسى ئارتېرىيە قان تومۇرى دەيمىز. بۇ كۆك، ھېلىقى قىزىل قان تومۇرى دەيدۇ، شىريان. بۇ يۈرەكتىن قاننى ئەزالارغا ئەپ بارىدىغان تومۇر، ئېلىپ بارىدىغان. ئوزۇقلۇق ۋە ئوكسىگېننى ئېلىپ بارىدىغان تومۇر. يەنە بىر تومۇر بار، ۋېنا تومۇرى، كۆك قان تومۇرى. ئۇ بەدەندىن قاننى يۈرەككە ئەكېلىدىغان تومۇر. بۇ ئىككى چوڭ تومۇر بار. ئەمدى بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدىكى ۋاسىتىلىك قىلىدىغان تومۇرنى بىز قىل قان تومۇرى ياكى قىلدام دەيمىز. قىلدام تومۇرى، قىل قان تومۇرى. ئۇ قىلدىنمۇ ئىنچىكە، چاچتىنمۇ ئىنچىكە، قىلدىنمۇ ئىنچىكە تومۇر بولۇپ، ئۇنىڭ ئىچىدىن يەنە قان ماڭىدۇ ئەمدى. چۈنكى ئاۋۇ ئاپارغان كۆك قان، نېمە، قىزىل قان تومۇرى ئاپارغان قاننى بەدەن ھۈجەيرە توقۇلمىلارغا بېرىپ، يەردىن ھېلىقى بۇزۇلغان نەرسىلەرنى ئېلىپ كېلىش ئۈچۈن ۋېنا تومۇرى ئۇنىڭغا ئېلىپ كېتىدىغان تومۇر. ئەمما ئىككىسىنىڭ ئوتتۇرىدا ۋاسىتە ئوينايدىغان، رول ئوينايدىغان تومۇرنى بىز شۇ قىل قان تومۇرى ياكى قىلدام تومۇرى دەيمىز. ئەمدى مۇشۇ قىلدام تومۇرىنى ھېسابلاپ كۆرگەن ۋاقتىمىزدا، مېڭىدەك قۇرۇلمىسى مۇرەككەپ، خىزمەت ئۈستىگە ئالغان خىزمەت ناھايىتى چوڭ بىر خىزمەتنى ئۈستىگە ئالغان بىر ئەزادا ئاشۇ تومۇرنىڭ جىقلىقىدىن ئەمدى مۇشۇ بەدەندىكى قان تومۇرىنى، قىل قان تومۇرىنى ھېسابلاپ بىر-بىرىگە ئۇلىغان چاغدا، مۇنداق نەيچە شەكىللىك قىلىپ مېتىرلىغان چاغدا 40 مىڭ كىلومېتىردىن ئاشىدۇ دەپ. ھېسابلاپ چىقىلغان. شۇ بىر ئادەمنىڭ مېڭىسى پۈتۈن بەدىنىدىكى قان تومۇرى، ئەمدى پۈتۈن بەدەندىكى قىل قان تومۇرى. ئەمدى ئاشۇنىڭ كۆپ قىسمى شۇ مېڭىگە جايلاشقان. بىزگە يىشۈەندە ئوقۇۋاتقان ۋاقتىدا مۇشۇ مېڭىدىكى قان تومۇرىنى كۆرسىتىش ئۈچۈن ئادەمنىڭ مېڭىسىنى ئېلىپ بىر دورىغا سېلىپ، ئاشۇ قان نېمە، مېڭىنىڭ ئىچىدىكى ماي، ئاقسىل، قەنت دېگەنلەرنىڭ ھەممىنى ئېرىتىۋېتىپ، نېمە، ئاشۇ گۆش توقۇلما مۇسكۇللىرىنى ئېرىتىۋېتىپ، قان تومۇرغا دورا ماڭغۇزۇپ تۇرۇپ، ئۇنى ساقلاپ قېلىپ، شۇ قان تومۇرنىلا لەغمەن سۈزگەندەك سۈزۈپ كۆرسەتكەنتى. كۆرگەن چېغىمىزدا ئۇنىڭدا خۇددى مۇشۇ بىزنىڭ ئاغاچ يۇغۇچى دەيدىغان بىر ئۆسۈملۈكىمىز بار. ئاشۇ قاچۇيدىغان، ئاشۇ بۇلۇتقا ئوخشايدىغان. ھازىر مۇشۇ نېمە، ئىستانبۇلدىن باركەن، دورىچىلارنىڭ بىلمىسە ئېسىپ قالغۇلۇق تۇرىدۇ. شۇنىڭغا ئوخشاش ئەمدى ئۇنىڭ ئانداق ئۇچى نەدە ئۇنىڭ؟ بارىدىغان يېرى قەيەر، ئۇنى بىلگىلى بولمايدۇ. ھازىرقى پەن تېخنىكىمۇ ئاشۇنىڭغا ئاجىز كەلدۇق ئەمدى. مەسىلەن، ئۇ قان تومۇرىنىڭكى نەدىن نەگە بارغانلىقىنى ئاندا ئىنچىكە، چوڭراقلىرىنى بىر يەرگە بارغۇچە بىلىمىز. ھېچقانداق سايمانلارمۇ كۆرەلەيدۇ. ئەمما كىچىك ئۇچلىرىنى نەگە يۈرۈپ، نەدە تۇرغانلىقىنى بىلگىلى بولمىغۇدەك دەرىجىدە ئاشۇنداق كىچىك قان تومۇرلىرى بار-دە، ئەمدى چاچتىن ھەتتا تۈكتىن مېڭىگە. مۇشۇنىڭ ئىچىدە يەنە داۋاملىق ئوكسىگېن، ئوزۇقلۇق بېرىش كېرەك. ئانداق بولغاندىن كېيىن بۇ قان تومۇرىنىڭ ئىچىنىڭ سىغىمى قانچىلىك بولىدۇ ئەمدى ئۇنى دېسە، 18 مىكرومىللى. مىكرومىللى مىكروسكوپ ئاستىدا كۆرگىلى بولىدۇ، كۆز بىلەن كۆرگىلى بولمايدىغان بىر كىچىك بىر نەرسە ئەمدى. شۇنىڭ ئىچىدىكى ئاشۇ 0.8 مىكرومىللى تۆشۈك بار ئىچىدە، بوشلۇق بار. شۇ بوشلۇقنىڭ ئىچىدىن قان مېڭىش كېرەك. ئەمدى سىلەر ھازىر سورىغان سوئالدا، مەسىلەن، بىزنىڭ ئۇ ۋەتەندە مۇشۇنداق كۆپ ئادەم، ھەم تۈركىيەدە مۇشۇنداق كۆپ ئادەم، پۈتۈن دۇنيادا شۇنداق. پۈتۈن دۇنيادا مۇشۇنداق مېيىپلارنىڭ سانى كۈندىن كۈنگە ياشلىشىپ مېڭىۋاتىدۇ ئەمدى. بۇ نېمە ئۈچۈن دېگەن سوئالغا، بۇ قان تومۇرىنى چۈشەنگەندىن كېيىن ئۆزىدىن ئۆزىگە جاۋاب چىقىدۇ ئەمدى. نېمە دېسىلە، ئۇ قان ئۇنىڭ ئىچىدىن مېڭىش كېرەك. ماڭمىسا، ئوزۇقلۇق ئوكسىگېن ئۇ يەرگە بارمايدۇ. ئۇنىڭ بارمىدى دېگىنىنىڭ ئۆزى، ئۇ يەرگە ئۆلىدىغان يەر كەلدى ئەمدى. ئۇ يەردىكى ھۈجەيرە توقۇلمىلارنىڭ ئۆلۈشى مەجبۇرىي ئەمدى ئۇ. ئانداق بولغاندىن كېيىن بىزنىڭ ئاشۇ يەردە ۋەتەندە بولسۇن ۋە باشقا يەردە بولسۇن، مۇشۇ قان تومۇرىنىڭ ئىچىدىن قان ماڭالايدىغان ھالەتتە قان ناھايىتى ھەم سۇيۇق، ھەم قان تومۇرىنىڭكى ئېلاستىكلىقى، ئاشۇ سوزۇلاشچانلىقى دەيمىز. سوزۇلاپ، ھېلىقى جايىغا كېلەلەيدىغان ھالەتتە ئېلاستىكلىققا ئىگە بولۇش كېرەك. ئەمدى بىز ئاشۇ كېسەلنىڭكى مۇشۇ ھازىر پەلەج بولۇش دەيمىز. ئەنىڭ كىچىكلىرى ئەمدى مۇشۇ ئەقلى ئېزىپ كەتكەندەك، ئىچى مىجىلداپ قالغاندەك، ئەنىڭدىن كېيىن بەزىدە بېشى ئاغرىغاندەك، باش قايغاندەك ياكى ئۇ ھېلىقى بىر گەپ قىلسا بىر كىم دەرھال زېھنىگە ئالالمىغاندەك، ئۇنتۇقاق. بۇرۇنقى ئىشلارنى ياد ئېتەلمەي، ھازىرقى، نېمە، ھازىرقى ئىشلارنى ياد ئېتەلمەي، بۇرۇنقى ئىشلار يادىغا كېلىۋاتقان دېگەنلەرنىڭ ھەممىسى مۇشۇ مېڭىنىڭكى قان ئايلىنىشىنىڭكى ياخشى بولماسلىقى، مېڭىگە ئوزۇقلۇق ۋە ئوكسىگېننىڭ يېتىشمەسلىكىنىڭ دەسلەپكى سىگناللىرى ئاشۇ. ئاشۇ نەرسىلەر. ئەمدى بۇ بايىقى مەلۇماتتا ئاشۇ 1 مىليون 60دەك ئادەم بىزنىڭ ۋەتەندە چىقىپ، ماۋۇ تۈركىيەنىڭكى ئۇنىڭدىن 1 مىليون 500 مىڭ دېدىلەر. ئىككىسىنى ئانى ئىككىگە كۆپەيتسەك، بىزنىڭ ئادىمىمىزنى ماقۇل 35 مىليون دەپ، شۇ چاغدا 70 مىليون تۈركىيەدە بار دېسەك، بىزنىڭ ئانى ئىككى قالدۇرساق، 2 مىليون بولۇشى كېرەك. 2 مىليون تۈركىيەنىڭكىدىن بىزنىڭ ئارتۇق ئەمدى ھازىر. ئۇ 1 مىليون بولسىمۇ، ئادەم سانى ئاز بولغاندىن كېيىن، ئادەم سانىغا بۆلگەن چېغىمىزدا ئۇ ئىككى قاتلانمايۋاتىدۇ. ئەگەر ئىككى قاتلىساق، تۈركىيەدە 2 مىليوندىن ئېشىپ كېتىشى كېرەك ئۇ. ئانداق بولغاندىن كېيىن بىزنىڭ ئۇ يەردە مەملىكەت بۇ خىتاينىڭمۇ قوشقان چاغدا يەنە ئەيەردە جىق، يەنە مىيەنىڭكىگە سېلىشتۇرغاندا يەنە بىزدە نېمە ئېشىجاق دېگەندە، بۇنىڭدا مۇنداق ئىككى مەسىلە بار. بىرسى ۋاي مەن دېگەندەك، ئاشۇ قان تومۇرلىرىدىن ماڭىدىغان قانلار سۇيۇق، راۋان، ئۆلچەملىك بولۇشى كېرەك. ئۇنىڭغا بىزنىڭ ئەمدى بىر، مۇشۇ سىلەر ئانى 2013-يىلقى مەلۇمات دېدىلەر. بىزنىڭ 2008-يىلى، بەلكىم 2000-يىلدىن باشلاپ خەلقىمىز پۇلغا سەل جىقىلاپ قالدى ئۇيغۇر مىللىتىمىزدە. پۇلغا سەل جىقىلاپ قالغاندىن كېيىن يېمەك ئىچمىكىمىز سەل تەرەققىي قىلىپ قالدى. ئۇنىڭ ئۈستىگە گۆشنى ئەڭ جىق يەيدىغان مىللەتكە ئايلاندۇق شۇ چاغدا ئەمدى. ئۇ خىتايمۇ ئاشۇ گۆش يەپ بولسا ئۇيغۇرنىڭ ئاشخانىسىغا قويۇۋاتقان، ئۇيغۇرنىڭ داستىخىنىغا ھازىر بولۇۋاتقان بولۇپ قالغان شۇ چاغدا. چۈنكى گۆشنىڭ ئۆزىدە ماينى ئۆستۈرۈۋاتقان، بۇنىڭدا ئاقسىل بار، ماي بار. مەيلى نېمە بولسۇن، ئاقسىل بولسۇن، ماي بولسۇن ياكى قەنت بولسۇن، بەدەنگە ئارتۇق كەلگەن نەرسىنىڭ ھەممىنى، ئارتۇق نەرسىنى ساقلايدىغان بەدەندە بىرلا يەر بار. ئۇ بولسىمۇ ئاشۇ تېرە بىلەن گۆشنىڭ ئارىلىقىدىكى خالتا ئەمدى. ئادەم بەدىنى بۇنىڭدىن باشقا زاپاس ئېنېرگىيە ساقلايدىغان ئورۇن يوق. ئانداق بولغاندىكىن بۇ ئاقسىل ئارتۇق كەلسۇن، مەيلى قەنت ئارتۇق كەلسۇن، ئۇنى جىگەر ئارتۇقكەن دەپ مېڭىگە خەۋەر قىلغاندىكىن مېڭە ئارتۇق ئېنېرگىيە ساقلايدىغانغا بۇيرۇق بېرىدۇ. شۇنىڭ بىلەن جىگەر ئۇنى مايغا ئايلاندۇرۇپ، تېرە بىلەن پوستنىڭ ئارىلىقىدا ساقلايدۇ. ئەمدى ساقلىغاندىن كېيىن ئىشلىتىش بولسا، ئىشلەتمەكچى بولسا. ئەسلى نېمىشقا ئەپ قويدۇڭ ئۇنى دېسە، بۇ ئادەم ئاچ قالغان چاغدا شۇنى ئەچىقىپ ئىشلەتمەكچى. بەدەن. تۈگىنىڭكى لوكسىما ئەسلىدە ئوزۇقلۇقنى كۆتۈرىدىغان خالتا شۇ. ئۇ شۇڭا 15 كۈن، 20 كۈنلۈك سەپەرگە ماڭسا ھېچنېمە يېمەي، ئاشۇ لوكستىكى ياغنى جىگەر ئېرىتىپ، بەدەننىڭ يېقىلغۇسى قىلىپ بېرىدۇ. شۇڭا ئۇ تۈگە سەپەرگە چىقىپ كەتكەندە، ئۇ لوكسى دىڭ سېمىز كېتىدۇ. كەلگەندە يېتىپ قالغان، ئىچىدىن يەل چىقىپ كەتكەن خالتىدەك كېلىدۇ. نېمىشقا دېسە، ئۇنىڭ سەرپ بولاپ كەتتى. ئەمدى ئىنسانغا بىز ئۇنى ئانداق قىلغاندىن كېيىن، بىز ئۇنىڭغا پەقەت پۇرسەت بەرمىدۇق ئەمدى ھېلىقى ئىشلىتىشكە. ئاچ قالمىدى ئىنسانلار. ئاچ قالمىغاندىن كېيىن ئۇ ماينى تۇرغانسېرى يىغىپ، يىغىپ، جىقىلاپ قالغاندىن كېيىن يامان جىقىلاپ كەتتى دېسە، ئاز-پاز قانغا ئۆتكۈزۈپ ئۇنى. چىقىرىۋېتىدىغانغا مەسلىھەت قىلدى دەپ قانغا ئۆتكەزگەندىن كېيىنلا قاندا بۇ ئاشۇ نېمە بولاپ، مۇنداق گادازى بىر نەرسە بولاپ، قېتىشما. يەنى بۇنى تۇرۇمبا دەپ ئاتايدۇ ھازىرقى تېبابەت. تۇرۇمبا دېگىنى ئاشۇنىڭ ئىچىدىكى ياغ دانچىلىرى، ئاقسىل دانچىلىرى، ئۇيۇپ قالغان قانلار دېگەندەك نەرسىلەر. ئۇنىڭدىن باشقا نوكچا. مۇشۇنداق نەرسىلەر بولاپ، ئاشۇ ئەڭ ئىنچىكە قان تومۇرى ئاشۇ مېڭىدە بار ئەمدى. مېڭە ئەتراپىدا بار دە. كۆزنىڭ، قۇلاقنىڭ، ئاشۇ مېڭىنىڭكى ئەتراپىدىكى قان تومۇرلار باشقا يەرنىڭكى قان تومۇرلىرىغا قارىغاندا ھەم كۆپ، ھەم ئىنچىكە. ئاندىن كېيىن ئاشۇ ئىنچىكە يەرگە كەپلىشىدۇ ئەمدى ئۇ. خوش، خوش. كەپلەشكەندىن كېيىنلا ئۇنىڭ ئايىغىغا ئېيتقان قان ياخشى بارالماي، ئۇ يەرگە ئوكسىگېن ۋە ئېنېرگىيە يېتىشمەيدۇ ئەمدى. يېتىشمىگەندىن كېيىن ئۇ يەردە ياللۇغ ياكى بولمايتۇ، بۇزۇلۇش بولىدۇ ئەمدى. خوش. بۇزۇلۇش بولغاندىن كېيىن بۇ ھازىرقى سىز دېگەن، ئۇ بۇزۇلۇش بولغاندىن كېيىن ئۇنىڭدىن يەنە ئۆتىمەن دەپ قان كېلىدۇ. كېلىپ، ياندىكى قان تومۇرىنىڭ بېسىمى ئېشىپ كېتىدۇ، شۇڭا قان تومۇرى يېرىلىپ كېتىپ قالسا، ئاشۇ يەردىكى توسلاپ قالغان يەرنىڭ بېشىدىكى يەر. شۇڭا قان تومۇر ئىچىدىن ئۇ مېڭە بوشلۇقىغا چىقىپ كېتىدۇ ئەمدى. چىقىپ كەتكەندىكىن ئۇ قاننى ئەمدى مېڭە توقۇلمىلىرى ئۆزىگە ئىچىشى كېرەك. ئىچكەندىن كېيىن ئۇ خىزمىتىنى قىلالمايدۇ ئەمدى. بىر ئادەمنىڭ قورسىقى تويۇپ قالغان ئادەمگە كەچكىچە سۇنى ئاشۇ نېمە بىلەن، بېسىم بىلەن بەرگەندەك، ئۇ ئادەمنىڭ ئىچى خۇش ياقمىغاندەك، ئۇ مېڭە ئۆزىنىڭ ۋەزىپىسىنى قىلالماي، شۇنىڭ بىلەن ئوخشىمىغان دەرىجىدە، ئاۋۇ پالەچ دېگىنىمىز ئەمدى يۇقىرى ھالەتتىكى. قىسقىسى، ئەمدى قول پۇت ئۇيۇشىدىغان، بەزى ھېلىقى بىر نەرسىنى ئويلاي دېسە زېھنىنى يىغالمايدىغان، ئەنىڭدىن كېيىن باشقىلار گەپ قىلسا زېھنىگە يېتىك ئالالمايدۇ ياكى ئالسىمۇ گەپ تۈگىگىچە ئالالماي، ئاشۇ دەرھال ئۇنىڭغا ئىنكاس قايتۇرۇۋاتمىسا، ئايىغىنى ئۇنتۇپ قېلىش ئېھتىمالى بولغاچقا، ئانا شۇڭا بىردە بىر گەپلىشىدىغان ئادەم كۆپ بولاپ قالدىچۇ. توختىسىلا مانا ئاڭلاپ بولاپ جاۋاب بەرسە دېسىمۇ، ئۇنىماي جاۋاب بەرگەن ئادەمنىڭ قانداق بولغانلىقى دېسە، ئۇنىڭ زېھنىي قۇۋۋىتى ئاجىزلاپ قېلىپ، ئايىغىنى ئۇنتۇپ قالدى. شۇنىڭ ئۈچۈن بىردە بىر جاۋاب بېرىشكە، دېمەك، بۇلار ئاشۇ بايا سىلى سورىغان سىگنال ئەمدى. مۇشۇ ئادەمنىڭ مېڭىدە قان. ئەمما مۇشۇنى مەيلى قاندا تەكشۈرسەكمۇ، لابورانتورلۇق تەكشۈرۈشتىمۇ چىقمايدۇ. چىقمايدۇ دېگىنىم، ئۇ چىقىدۇ، قاندىكى ماي چىقىدۇ. ئەمما مەيلى تۈركىيە ھۆكۈمىتىنىڭ بولسۇن، مەيلى خىتاي ھۆكۈمىتىنىڭ بولسۇن، مەيلى ئۆزبېكىستاننىڭ بولسۇن، قايەرنىڭ بولسا، ئاشۇ قاندىكى ماي، مەسىلەن، 0دىن 200گىچە بولىدۇ دېگەن بولسا، خولېستېرولنى. بەزىسى 180 دەگلىك، بەزىسى 170 دەگلىك، ئەمما تۆۋىنى 0 ئەمدى. 0دىن ئايدا 100دىن ئارتۇق سانلىق مەلۇمات قويۇپ قالغىلىق. تەكشۈرگەندىن كېيىن 100دىن ئارتۇق چىقمايدۇ ئۇ. 100دىن ئېشىپ، 170كە يا 200گە چىقسا، ئان دوختۇرغا ماۋۇ يۇقىرى دېيىدىغان بەلگە چىقىدۇ. شۇڭا دوختۇر شۇنداق قاراپلا، بۇ بەلگە چىقمىغاندىن كېيىن قاندا ماي يۇقىرى ئەمەسكەن دەيدۇ. ئەمەلىيەتتە يۇقىرى ئادەمدە. بۇ نېمىشقا ئانداق بولاپ قالدى؟ ئۇنى تەڭشەكنى نېمىشقا ئانداق تەڭشەپ قويدى دېسەم، بۇنىڭدا مەن ھازىرغىچە تازا مېڭەمدە شۇنى ئويلاۋاتىمەن. يا ئىستىرخانىيە ئورۇنلىرىنىڭ بىر قولى بار دەپمۇ قاراشقا بولىدۇ ئەمدى. ياكى بولمايتتى، بۇنىڭدا بىر باشقا بىر ئىش بار بۇنىڭدا دەپ. چۈنكى ئۇ ئادەمدە، مەسىلەن، خولېستېرولنى، مانا قاندىكى خولېستېرول مىقدارىنى 200 دەپ بېكىتكەن بولسا، 140، 145 چىققان چاغدا يۈرەك كېسىلى تۇتۇپ، ئاشۇ يۈرەككە تىرەك سالدۇق دېدۇق ئەينەن، جىجا. ئانا يەنە بەزى ئادەمنىڭ، ھەنە ھازىر دېگەندەك، سىل دېگەندەك، بىر قولى تۇتمايدىغان ياكى قولى بارمىقى سەزمەيدىغان يا زېھنىگە بىر نەرسە چۈشمەيدىغان يا ئېغىزى مايماق بولاپ قاتقان بىر ئەھۋال. ھۆكۈمەت بەلگىلەپ بەرگەن مىقدارغا يەتمىگەن ئادەملەردىمۇ كۆرۈلۈۋاتىدۇ. ئاندىن ئۇنىڭدىن كۆرۈلگەندىن شۇنى كۆرۈۋېلىشقا بولىدىكەنكى، بۇنىڭ نېمىسىنى چۈشۈرۈش لازىم. ھېلىقى مىقدارىنى. ياكى ھېچ بولمىغاندا ھۆكۈمەت، دوختۇرخانىلار چۈشۈرمىسىمۇ، بىز ئۆزىمىزنى ئۆزىمىز ئاسراۋالساق، ئانىغا ئېتىبار بېرىش كېرەك. شۇڭا بىز ئۇيغۇر تېبابىتىدە تۇمۇرنى تۇتۇپلا بۇنى بىلەلەيمىز. ئاشۇ قان قويۇقكەن بۇ ئادەمدە. قاندىكى ماي ئېشىپ كېتىگلىك ياكى ماينىڭ ترىگلىسېرىد تۈرى ئارتۇق بولاپ قالغانلىقى دېسەك، خەق كەلگەن كېسەللەر بىزنىڭ يېنىمىزغا نېمە دەيدۇ دېسىلە، ياق، مەن تېخى 3 كۈننىڭ ئالدىدا تەكشۈرەتتىم، دوختۇر چىقىرىپ بەرگەن قەغەز يانچۇقۇمدىمۇ بار. ئارتۇق دېمىدى بۇنى دەيدۇ. ئارتۇق دېمىدى. ئەمىسە قولىڭىز ئۇيۇشامدۇ؟ ئۇيۇشىدۇ. ئۇيقۇڭىز ئېگىز پەسمۇ؟ ھە، ئېگىز پەس. ئۇيقۇم تولا ئۇخلايمەن، تولا ئويغىنىمەن دەيدۇ. پۇت قولنىڭ ھالقىندا بىر يەردە ئۇزۇن ئولتۇرغاندىن كېيىن، كېيىن قوپقاندا ئۇيۇشۇپ قېلىشىمۇ قان قويۇقلۇقنىڭ ئالامىتى. ھە، ئۇنىڭ ئالامىتى. ئەمما ئۇنى ئەمدى ئولتۇرغاندىن كېيىن ئۇيۇشىدىغۇ دېگەن گەپنى ھەممە ئادەمنىڭ ئۇيۇشقاندىن كېيىن، ئۇنى ماقۇل ھېسابقا ئالماي تۇرۇلى. ئاندا بېسىپ ئۇزۇن ئولتۇرمىغاندىمۇ ئۇيۇشۇپ قالىدىغۇ ئەمدى. ئۇزۇن ئولتۇرسىغۇ ئۇيۇشۇپ قالسۇن ماقۇل. ئۇنى نورمالمۇ دەپ تۇرۇلى. ئازراق ئولتۇرسىمۇ ئۇيۇشۇپ قالىدۇ. ھەتتا كېچىلىكتە بېسىپ ياتماقلىق ئەينەن. ئاشۇ ئۇخلاپ بىر يەرگە بارغاندا پۇت قولام ئۇيۇشۇپ قېلىپ، قوپاپ ئورنامدىن سەل مېڭىپتىم، ئوڭشالدى، يا ئۇۋۇلاپتىم، ئوڭشالدى دەيدۇ. ئەمما شۇ ئادەمنى تەكشۈرسە يەنە قان نورمال، قاندا ماي ئېشىپ ئارتۇق ئەمەس، قان قويۇق ئەمەس چىقىدۇ. بەزى دوختۇرلار شۇ قان، نېمىنى، جىگەرنى ماي قاپلاپتۇ دەپ ئازراق شەپە بېرىپ قويىدۇ ئەمدى. ئۇنى بەك ئېتىبارغا ئەپ كەتمەيدىكەن ئەمدى دوختۇرلار ھازىر. ھەم ئۇ تېۋىپلار ئالىمىزكەن ئۇنى. ۋاي، ما ئادەمنىڭ جىگەرنى ماي قاپلاپتۇ، بۇنى يوق قىلمىساق بولمايتتى دەپ. ئەمدى ئۇنىڭدا بولىدىغان ئالامەتلەر جىق چوڭ بولمىغاندىن كېيىن، دەسلەپتە. مىسال، بېشارەتنى سورىلا، شۇ بېشارەتتە ئۇ ئادەمنىڭ نىسبەتەن بىر يەرلىرى ئاغرىپ، بىر چىدىيالمىغۇدەك، يا بىر ئاغرىق پەسەيتىش دورىسى ئىچكۈدەك ھالەتتىكى بىئارامچىلىق بولمىغاندىن كېيىن، ئۇمۇ سەل قارايدىكەن ئۇنىڭغىچە. داۋالانسىمۇ، ئەسلىدىمۇ ئالامەت بەك ئېغىر بولمىغاندىن كېيىن، ئۇنىڭ ساقايغانلىقىنىمۇ بەك ئېتىراپ قىلىپ كەتمەيدۇ ئەمدى. ئەمما بولمىسا، مۇشۇ تېبابەتنىڭ دورىلىرى، مەن تېبابەتنى داملاپ دېمىدىم. ئۇ بىز بىر 3000 يىللىق ئەجدادلىرىمىزنىڭكى ئەۋلادتىن ئەۋلادقا قالدۇرغان تەجرىبىلىرىنىڭ ئىلمىي يەكۈنى. ئەمدى ئاشۇنىڭدا پايدىسى بولاقلىق، نېمە، نامسىز قەھرىمان بولاقلىقىدا ئەمدى. تېبىپلار، مەن مۇنداق ئاتىسام بولىدۇ ئۇنى. نامسىز قەھرىمان. چۈنكى ئۇ ئادەم، ئۇ ئادەمدىن، ئۇ تېبىپنىڭ دارىسىدىن ياكى ئۇيغۇر تېبابەتنىڭ مۇشۇ خام دورىلىرىدىن مىننەتدارلىقنى ئۇنىڭدىن كۆرمەيدۇ. مېنىڭ مىجەزىم ئوڭشىلىپ قالغان ئوخشايتتى. ئەسلىدە مىجەزىم شۇ چاغدا سەل جاپا تارتقان يا بىر ئىچ پۇشۇقۇم بەيدى ياكى تاماق ئېگىز پەس بولاپتىكەنمۇ دەيمەن. ھازىر خېلى ياخشىلاپ قالدى مىجەزىم دەيدۇ-يۇ. ئۇ دورىدىن يا ئاشۇ تېبىپنىڭ بۇرىغان تېبابىتىدىن كۆرمەيدۇ. كۆرمەيدۇ. ئەپسۇس، ئەپسۇس. ئىنشاللا بۇ پروگراممىدىن كېيىن ئىنشاللا كۆرەر، ئىنشاللا. بىراز ئۆزگىرىش بولار دەپ قارايمەن ئىنشاللا. خوش، ئۇنداق بولسا شۇ مېڭە قان تومۇر كېسەللىكلىرى ئەمدى قانچە تۈرگە بۆلۈنىدۇ، ئەگەر بۇنى تۈرگە بۆلسەك؟ ئۇنى دە بايىقى سوئاللاردىن بىرسى جاۋابسىز قېپتۇ. مەسىلەن، كىچىك بالىلاردا، ياشلاردا نېمە ئۈچۈن بولىدۇ دېگەن سوئال جاۋابسىز قېپتۇ. ئۇنى بۇ تولۇقلاپ ئۆتۈپ، مانىڭغا دەيلى. ئەمدى باۋۇ چوڭلىدا مۇشۇ يېمەك ئىچمەكنىڭ كۆپ بولاپ كېتىشى، ياغلىق يېمەكلىكلەر، بولۇپمۇ ھايۋان مېيىدىن يېگەن، نېمە، ياسالغان يېمەكلىكلەرنى كۆپ يېيىش، ھەرىكەت قىلماسلىق بىلەن ئاۋۇ يۇقىرىدا بىز دېگەن ئەھۋاللار پەيدا بولدى دېسەك، ياشلارغا نېمە ئۈچۈن كۆپەيدى ئەمدى دېگەن سوئال قېپتۇ. ئۇنىڭدا مۇنداق نەرسە بارچۇ، بۇ بىرسى يېمەك ئىچمەك بىلەن مۇناسىۋەتلىك دېسەك، ئىككىنچىسىنى ھەرىكەت قىلماسلىق دېسەك ماقۇل، بايىقىنىڭ. ئەمدى ما بالىلىققا كەلگەندە بۇ ھەرىكەتمۇ قىلغىلىق، يېمەك ئىچمىكى بۇلىنىڭكى تاش يەپ قۇم چىقىدىغان ۋاقتى بولىدۇ نېمە ئەمدى دېگەن. بۇنىڭدىن باشقا يەنە ئىككى نەرسە بار. بىرسى روھىي ھالەت، يەنە بىرسى مۇشۇ بۇزۇق ھاۋا. مەسىلەن، روھىي ھالەت دېگىنىمىزدە ئۇلار جىددىيلىشىپ قالسا، كىچىك بالىلارمۇ ئەمدى ئۇ ئۆزگىچىلىك، جىددىيلىك پەيدا بولاپ قالسا ياكى كۆڭلى بىئارام بولسا، تۇتۇلۇپ قالسا ئىچى ياكى غەيۋەت، شىكايەت، باشقىلارغا ھەسەت دېگەندەك نەرسىلەر بولاپ قالسا، ياكى ئاشۇنداق زەھەرلىك بىر نەرسىلەرنى يەپ ئىچىپ سالسا، ياكى ئانداق قىمار، نەشە دېگەندەك، ئوغرىلىق دېگەندەك ئىشنى قىلىپ بولاپ، يا باشقا بىر جەلەق دەيمىز، مەسىلەن، مانا ئۇنازىم دەپ بىر نەرسە بار، ياشلار جىق قىلىپ كەتكەن. ئاشۇنداق نەرسىلەر بىلەن شۇغۇللىنىپ، بۇلار قىلىپ بولاپ ئۇ ئىشنى پۇشمان قىلسا كۆڭلىدە، روھ تۆۋەنلەپ كېتىدۇ. روھنىڭكى زەخلى تەرەزى يېتىدۇ. بۇ خۇددى بىر ئادەمنىڭ كاچاتىغا مۇش بىلەن سالغاندەك، روھمۇ ئۇ ماددىي نەرسە ئەمەس، ئۇنىڭغا ماددىي جەھەتتىكى مۇش تەگمەيدۇ، مەنىۋى جەھەتتىكى مۇش تېگىدۇ. يەنى ئۆزىنىڭ پۇشايمىنى، باشقىلارنىڭ بەرگەن ئازارى، ئۇنىڭدىن كېيىن ئاشۇنداق غەم ئەندىشە، بۇ ئۆتەپ كەتكەنگە پۇشايمان، كەلمەكچى بولغانغا غەم قىلىشنىڭ ھەممىسى قان تومۇرلىرىدا سپازم پەيدا قىلىدۇ. مۇنداق يىغىلىپ قېلىش دېگەن، سپازم دېگەن مۇنداق ئېچىلماي، مۇنداق تۇرۇۋېلىش دېگەن. ھەم بۇ مېڭە يۈرەكتە بەك بولىدۇ-دە بۇ. شۇڭا مېڭە قان تومۇرلىرىدا سپازما ھالەت شەكىللەنگەنلىكتىن، يەنە ئابايقى ئېغىر ھېلىقى قوياق، ئۇيۇلما نەرسىلەر كەپلىشىپ قېلىپ، قان تومۇر ئېتىلىپ قېلىپ، ئاياغىغا قان، ئوكسىگېن يېتىشمىگەندەك، مانىڭمۇ يەنە سپازما ھالىتىدە، روھىي جەھەتتىكى نورمالسىزلىقتىن سپازما ھالىتىگە ئۆتەش ئارقىلىق يەنە ئانىڭغا ئوخشاش، قىتقايىش ئوخشاش يەنە. ئۇ قان تومۇرى سپازما بولغاندىن كېيىن ئۇنىڭ ئايىغىغا يەنە قان بارالمىدى. قان بارالمىغاندىن كېيىن يەنە ئوكسىگېن يېتىشمىدى، ئوزۇقلۇق يېتىشمىدى. يەنە ئۇ يەردە مېڭە ھۈجەيرىنىڭكى زەخمىگە ئۇچرىشى يەنە ئانىڭ بىلەن جىق پەرقلەنمەيدۇ، ئوخشاش بولۇۋېرىدۇ يەنە. بۇ بىر تەرىپى. ئىككىنچى تەرىپى نېمە دېسە، زەھەرلىك نەرسىلەرنى يەپ كېتىش. ھەم زەھەرلىك نەرسىلەر دېگەندە، مەسىلەن، ھازىر بۈگۈنكى كۈندە ھەممىدىن. ئۇ شۇ، ئۇ ئاق ئوغۇت سالىدىغان، ئوغۇت سالمىغان يەرنىڭ بۇغدىيىنى تاپقىلى بولمىغاندەك، ھەممە يېمەك-ئىچمەكنىڭكى ھېچقانداق نەرسىنى بىر ئۆسۈملۈك بولسا، ئوغۇت، يەنى ئۆستۈرتقان، ئىتتىك-ئىتتىك بوينىدىن تارتىپ ئۆستۈرتقان دورا، ئەگەر ھايۋان بولسا، ئۇنىڭغا ھورمون ئىشلىتىش ئارقىلىق توخۇنى 40 كۈندە چوڭ 2 كىلو توخۇ قىلغاندەك، ھەممە نەرسىمىز جا بىر نەرسىگە ئايلىنىپ قالدى. ئەمدى ئۇنى، مەسىلەن، ئاشۇ ئىچىملىكلىرىمىزدىمۇ مۇشۇ ئادەم بەدىنىگە زىيان قىلىدىغان نەرسىلەر بار. ئەمما ئۇ زىيان قىلىدىغان نەرسىلەر بار تۇرۇپ، مانا باركەنغۇ، نېمىشقا سالىسەن دېسە، ھازىرقى تېخنىكا ئۇنىڭغا ئېنىقلىما بېرىپ، ئۇ ئادەم بەدىنىگە زىيان قىلغۇدەك دەرىجىدە ئەمەس. ئۇ نەرسە زىيانلىقلىقى ئېنىق. ئۇنىڭغا ھەممىمىز، مەيلى مېدىتسىنا خادىملىرى بولسۇن، ھەممىسى ئېتىراپ قىلىدۇ ئۇنى. زەھەرلىك زادى بۇ، توغرا ئەمەس دەيدۇ. ئەمما ئانىڭغا نېمىشقا سالدىڭ ئەمىسە، مانىڭغا نېمىشقا سالدىڭ، بۇزۇلمىسۇن دەپ سالدىڭ مەيلى، مەيلى كۆپەيسۇن دەپ سالدىڭ، مەيلى ئۇنى جىقايتىش ئۈچۈن سالدىڭ، مەيلى رەڭگىنى ياخشى قىلىش يا تەمىنى بىر تەم كىرگۈزۈش ئۈچۈن سالدىڭ، نېمىشقا سالدىڭ دېسە، ئۇ ئىنسانغا زىيان قىلىدىغان دەرىجىدىكى ئەمەس، دەرىجىدىكى مىقداردا ئەمەس دەيدۇ. توغرا گەپمۇ بۇ؟ ئۇ توغرا ئەمەس. ئۇ مىقداردا، مەسىلەن، زەھەردەك نەرسە دېگەننى ئازراق يېسە زەھەر. مەسىلەن، خىتاينىڭ جۇڭيى تېبابىتى سۈيدۈكنى ئازراق ئىچىۋاتسىڭىز بۆرەكنى تازىلايدۇ دەيدىغان رېتسېپلىرى بار. ئەمما سۈيدۈك دېگەن ئازراق ئىچسە، ئازراق ئىچسە ئاينداق قىلىدۇ، جىقراق ئىچسە زەھەرلەيدۇ ئەمدى. مەسىلەن، DDV مۇشۇ بىزنىڭ ھازىرقى سوغۇق ئىچىملىكتە بار. ئۇ DDV دېگەن بۈگۈننى ئۆلتۈرۈۋاتقان ھەم ھازىر ئادەم ئىچسە ئۆلۈۋاتقان نەرسە. ئۇنىڭ زىددىي تەركىبى بار، نېمىشقا بار دېسە، بۇ ئادەمگە زىيان قىلغۇدەك دەرىجىدە ئەمەس. مىقدارى ئاز دەيدۇ. ئەمدى ئۇنى بىر قېتىم ئىچىدۇ، بىر ئادەم 3 كۈندە يا 5 كۈندە بىر قېتىم ئىچىدۇ دېگۈلۈك ئەمەس ئۇنى. بىر كۈندە بىر نەچچە قېتىم ئىچىشى مۇمكىن، مەسىلەن، ھازىرقى سوغۇق ئىچىملىكنى بىر ئادەم ئىچكۈسى كېلىپ قالسا، بەزى تويغۇچە، تويغۇچە ئىچىمىز، بىر كۈندە يەتتە-سەككىز قېتىم، 10 قېتىم ئىچىدۇ ئۇنى. ئەمما ئاشۇنداق ئىچكەن چاغدا زىيان قىلىدۇ. ئاز زىيان قىلىدىغان نەرسىمۇ تەكرار ئۇزۇن مۇددەت قىلسا، توغرا. ئۇ چوڭ زىيانغا ئايلىنىدۇ ئۇ يەردە. شۇڭا ئۇمۇ ھازىر سىلەر دېگەن ياشلارغا مۇشۇ مېڭە كېسەللىكىدىن بولغان پالەچنىڭ ياشلارغا كۆچۈپ قېلىشىدا مۇنداق نەرسە بار ئەمدى. بۇ تاماكا بار، ھاراق بار، پىجۇ بار، سوغۇق ئىچىملىكلەر بار. ئېنىڭدىن باشقا نۇرغۇن يەنە ھەر خىل يېمەكلىكلەر. خىمىيەۋى تەركىبتە ئارىلاشتۇرۇلغان يېمەكلىكلەر بار. بۇنىڭ بىلەن بولاپ قېلىش ئېھتىمال. يەنە بىرسى ئەمدى ھاۋا بۇلغىنىش. ھاۋا بۇلغانغان چاغدا ھاۋادىكى بۇلغىنىش بەدەندە مۇشۇ مىكروئورگانىزمنى، يەنى مىكروئورگانىزم دېگىنىمىزدە شۇ باكتېرىيە، ۋىرۇس، ھازىرقى زامبۇرۇغ، نەچچە مىڭ خىلىسى بار ئۇنىڭمۇ. ئاندىن كېيىن پارازىت قۇرتلار. مۇشۇ نەرسىلەرنى ئادەتتە ھاۋا بۇلغىنىشتا پەيدا بولۇۋاتقان نەرسىلەر ئۇ. شۇڭا بىزنىڭ تېبابەتنىڭ كونا كلاسسىك كىتابلىرىدا ھاۋا بۇلغىنىشنى قانداق بىلىمىز دېگەن سوئالغا، ئاشۇ نەشپۈت، ئالما قاتارلىق مېۋىلەر قۇتلاپ كەتكىنىگە قاراپ، سىلەر ھاۋا بۇلغىنىش باركەن دېسەڭلار بولىدۇ دەپ يېزىپ قالغان. دېمەك، ئۇ قۇتلاش نېمىدىن بولىدۇ ئەسلىدە دېسە، ئاشۇ قۇرتلاش بۇزۇقچىلىق، ھاۋا بۇزۇقچىلىقىدىن بولىدۇ. ھاۋا بۇزۇقچىلىقى دەسلەپتە ئاشۇنى مېۋىلىنى، سەي كۆكتاتنى قۇتلاتقاندەك، ئىنسان بەدىنىدىمۇ ئاشۇنداق قۇت پەيدا قىلىدۇ. يەنە دېمەك، جانلىقلارنى پەيدا قىلىدۇ، كىچىك مىكرو جانلىقلارنى. ئۇ جانلىقلار مېڭىگە بارغاندىن كېيىن مېڭە قان تومۇرلىرىنىڭ ئىچىدە، قان تومۇر ئۈچ دانە دىۋاردىن تۈزۈلگەن. ئۇ ئۈچ دىۋارنىڭ ھەممىسىنىڭ ئۆزىگە تۇتۇشلۇق ۋەزىپىسى بار. ئۇنىڭ ئىچىدە، ئوتتۇرىدا، يۈزىدىكى قىسمى. شۇ يەرنى ياللۇغلاندۇرسا، ياللۇغ دېگەنمىز، پومپا ئىششىپ چىققان بولىدۇ. ئۇ ئىششىپ چىققاندىن كېيىن، بايا ھېلىقى ماي دانچىلىرى، نوكچىلار قان تومۇرغا تۇرۇۋېلىپ، توسۇۋاتىدۇ دېگەنگە ئوخشاش، ئۇ ياللۇغلىنىپ قالسىمۇ قان تومۇرلار ياكى مېڭىنىڭ مەلۇم بىر يېرى ياللۇغلانسا، ياللۇغلانغان يەردىكى قان تومۇرنىڭ ئايرى تەرەپكە ئۆتۈشى توسۇلقۇلۇققا ئۇچرايتتى ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن يەنە ئاۋايقىغا ئوخشاش، قېرى ئادەم بىلەن ھېچ پەرقى يوق ئۇنىڭ. قېرىلىدا بولسىمۇ بولىدۇ، ياشتا بولسىمۇ بولىدۇ. دېمەك، بۇ يەردىكى مەسىلە ئەمدى. بىرسى ئاۋۇ ياغنى يەپ ئانداق بولدى، قاننى قويۇلتۇپ سالدى دېدۇق. ئارقىسىدىن ھەرىكەت قىلمىدى، يېڭى قويۇلاپ قالدى دېدۇق. ئەمدى ماۋۇ ياشلىققا كەلگەن چاغدا، زەھەرلىك نەرسىلەرنى يەپ سالدى، تەبىئىي بولمىغان نەرسىلەرنى يېدى. ھېلىقىدەك زەھەرلىك ھاۋا ئىچىپ ياللۇغلاندى. شۇنىڭ ئۈچۈن بۇ ياشلاردىمۇ كۆپىيىپ، ئەمدى ياش بالىلارغىمۇ مۇشۇ كېسەل ئۆتەلىگەن. ئۇنى ماڭا نېمىنى، ھاۋا بۇلغىنىشنى يوق دېگىلى بولمىدى ئەمدى. پەن تېخنىكا تەرەققىي قىلغانسېرى كۈمەرنىڭ ئىسلىرى چىقىۋاتقان، ئاتومنىڭ گازلىرى چىقىۋاتقان، قورال سىناقلىرى، سېمونت زاۋۇتلىرى، ئۇنىڭدىن كېيىن قۇم تاش زاۋۇتلىرى، ئۇ بەزى كارخانىلار چىققان ئاشۇ بوياغچىلىق مەھسۇلاتلىرىنىڭ چىقىندىلىرى، ھەتتا ئەۋرەز يوللىرىنىڭكى ئۆستەڭ ئېرىقلىرىغا قويۇۋېتىشى، ئۇ بىزنىڭ ئۇ نېمىدە، ۋەتەندە بەك ئېغىر ئەمدى. بۇلار مانا شۇ ئىككى دەريا بار خوتەندە، قاراقاش دەرياسى، خوتەن دەرياسى. شۇنىڭ بېشى بىر. ئاشۇ دەريا بويلىرىغا سېلىنغان ئۆيلىدىكى ئەۋراز يوللىرىنى ئاشەگە، ئاشۇ نېمىگە، دەرياغا قويۇۋەتكەنلىك توغرىسىدا نۇرغۇن مەلۇماتلار چىققان ئاشۇدا. دېمەك، ئۇ چىقىقلىق. ئۇنىڭ ئۈستىگە بىز ئاشۇ سىلى دېگەن 2013-يىللىرى، ئۇنىڭ 2000-يىللىرى بىزنىڭ ئەۋراز يوللىرىنى ئائىلىدە، مەسىلەن، ئەۋراز يولى كەلمىگەن داچا سالغانلار، سەل ياقىراقراق چىقىپ بىر تىنچ يەردە ئولتۇراي دېگەنلەر، مۇنداق كۆل كالاپ، ئىككى دانە كۆل، قۇدۇق ئەمدى، مۇنداقچە ئېيتقاندا، ئەتراپىنى قىش بىلەن ئېتىپ، بىرىنىڭغا شۇ تەۋەللۇتنىڭكى چىققان شۇ تەئەتلىنى ئەگەر چىقارسا، يەنە بىرىگە سۈزۈكىنى چىقىرىپ، يەرگە سىڭدۈرۈۋېتىلگەن ئەمدى. مانىغا سىڭمەي، قاتى دەپ، سۈزۈلگىنىنى يەنە بىرىگە تور بىلەن باشلاپ سىڭدۈرۈۋېتىدىغانغا مەسلىھەت قىلدۇق. تاش قويۇپ، ئۇنىڭغا تاشنىڭ ئارىلىقىغا كىچىك كېتىدۇ دەپ. ئەمدى ئۇ كىچىك كەتكىنىنى يەنە بىر تەرەپتىن بىلسىمىز، باسما قۇدۇق ياكى توك بىلەن قۇدۇق قىلىپ، يەردىن تارتىپ ئېچىقىپ ئىچىمىز ئەمدى. مۇنداق بۇلغىنىشلار ئەمدى بۇلاغلىق. بۇ بىزدىغىنا ئەمەس، ھىندىستاندىمۇ بار ھازىر. خىتاينىڭ ئىچكىرى ئۆلكىلىرىدىمۇ مۇشۇنداق يەرلىك بىتەرەپ قىلىش ئورۇنلىرى بار ئەمدى. دېمەك، بۇ ھاۋا بۇلغىنىش، سۇنىڭ بۇلغىنىشى، ئاندىن كېيىن يېمەك-ئىچمەكنىڭ بۇلغىنىشى، كىيىم-كېچەكنىڭ بۇلغىنىشى، ئىنساننىڭكى ئۆزىنىڭكى پسىخىكا جەھەتتىن بۇلغىنىشى، ھەممىسى بۇ ھازىر سىز دېگەن سوئالغا جاۋاب بولالايدۇ ئەمدى. توغرا. ئەمدى مېڭە كېسەللىكلىرىنى قانچىگە بىلمىدىم. بۇ يەرگە ئۆتۈشتىن بۇرۇن مۇشۇ جاۋابلىرىنىڭ كەينىدىن ھازىر كاللام بىلەن كەلدىم. ھاۋا بۇلغىنىشى ناھايىتى ئېغىر دېلە ئەمدى. مېۋە-چېۋىلەرنىڭ گېپىنى قىلىمىز. تۈركىيەدە مەسىلەن داڭلىق مۇشۇ يەرلىك ئۇسۇلدا داۋالايمىز دەيدىغان دوختۇرلارنىڭ بىر قانچىسى مۇشۇ تۈرك خەلقىنى مۇشۇ بازارغا چىققان ۋاقتىڭلاردا، ھاشاراتلار، قۇرتلار بىزدىن ئەقىللىق. بازارغا بارساڭلار، سىلەر مەسىلەن قۇرتلاپ، ئۇ يەر بۇ يەردە قۇرۇتۇپ كەتكەن ئالما، ئۇ بىر نەرسىلەرنى ئالماي، ئۇنى سېۋەت تاشلاپ قويسىلەر، نوچىنى ئالىمەن دەپ پارقىراپ تۇرغىنى. ئەمەلىيەتتە ئۇ دورا چېچىلغان زەھەرلىكى. ئانى ئالساڭلار، زەھەر بولمىغانلىقى ئۈچۈن ئۇ قۇرت ئانىڭ ئىچىدە راھەت ياشاۋاتقان بولىدۇ. شۇ يەرنى ئېلىۋېتىپ يېسەڭ، ئەڭ ساغلام بولىدىغىنى ئۇ دەپ مانا تېلېۋىزورلاردا كۆرگەنتىم مەن ئەمدى. ئۇنى ۋەتەندىمۇ ئاشۇنداق قىلدى. مەسىلەن، بۇ قانداق بولاپ چىقتى دېسىلىرى، بىزنىڭ ئاۋۇ گېپىمىز، ئۇيغۇر تېبابەت كىتابلىرىدا 1000 يىلنىڭ ئالدىدا يېزىلغان گەپلەر بۇ. مەسىلەن، قۇتلۇقىدى، ئۇنىڭكى ھاۋانىڭ بۇلغانغىنى شۇ، ئاشۇ. ھە، ئۇ ۋاقىتتا خىمىيەۋى دورا چېچىلمايدىغان ۋاقىت دېسىلە. مېۋىلىنىڭكى سەي-كۆكتاتنىڭ قۇتلۇقىنىغا قاراپ، ھاۋا بۇزۇقكەن دېسەڭلار بولىدۇ دەپ، ھاۋانى ئاشۇ ئارقىلىق تەكشۈرۈش ئۇسۇلى ئۇ. خوش. يەنى ئانالىز قىلىش ئۇسۇلى. ئەمدى ھازىر ئۇنىڭ قۇتلىمىغىنى، ئەسلىدە بىز كىچىك ۋاقىتتا قۇتلىغان سەي، قۇتلىغان مېۋىلەر بارتتى. بىز مۇشۇ شاپتۇلنىڭ ئايدا يېلىمىنى، قۇتىنى ئېلىۋېتىپ يېگەن ئاشۇ ۋەتەندە. خوش. ئەمما ھازىر بولمايدىغان بولۇپ قالدى دېسە، ئۇنىڭغا دورا چېچىلغان ئەمدى. دورا چاچقىنى بىلەن دورا چاچمىغىنى ئايرىتقان ئۇسۇل ئەمدى ئاۋۇ بولۇپ چىقىدۇ. مەسىلەن، ئۈرۈمچىدە بىر سانجىدا بىر خىتاي مەخسۇس بىر پارنىك قىلىپ، ئاشۇ پارنىكتا ئۆستۈرگەن سەينىڭ ئاشخانىسى ئېچىلغان. سەنشىخاڭزا. شۇ ئاشخانىغا كەلگەن خىتاينىڭ سانى ئاجايىپ جىق. نېمىشقا ئۇنىڭغا كېلىدۇ بۇلار دېسە، بۇ ئادەم ئۇ سەينى ئاشۇ نېمە قىلغىكەن ھېلىقى. ئوغۇت بىناسى بەرمەي، دورا چاچماي، ئاشۇ يەرلىك قىغ بىلەن ئوغۇتلاپ، ئاشۇ سەينى ئەكەپتۇ دەيدۇ. ئۇنى قانداق بىلىسەن؟ ئۇ سەينى ماقۇل، ئوغۇت چاچمىدى، دورا چاچمىدى دەپ قانداق بىلىدىكەن بۇ ئادەملەر دېسەك، ئاشۇ سەينى قۇت يېگەن سەينى قويۇپ قالغان نېمىدە، بوتكىسىدا. ئاخىرىدا كېلىپ، ما سەيدىن ماڭا بەسەي قورۇپ بەر، تۇرۇپ قورۇپ بەر دېسە، ئاشۇ قۇتلىغان يەرنى ئېلىپ، قۇتلىغان يەرنى ئېۋىتىپ قورۇپ بېرىدۇ. دېمەك، بۇنىڭغا ئاشۇ خەقلەر ئانىڭ بۇرۇنقىلار ھاۋا بۇلغىنىشنىڭ ئۆلچىمى قىلغان بولسا، ھازىر دورا چاچماسلىقنىڭ ئۆلچىمى قىلىۋالغىلىق ئەمدى. دېمەك، بۇ يەردە بىز شۇ بۇ توغرا گەپ، يەنى. بۇ توغرا گەپ شۇ. چۈنكى ئۇ مىكروئورگانىزملار ئەسلىدە ئاشۇ دورا چاچقان نەرسىدە زەھەرلىك بولغاچ، ئىنسان ئۆلمىگەن بىلەن ھايۋانلار ئۆلەگلىك ئۇنىڭدا. ئاشۇ جانىۋارلار ئۆلەگلىك. ئۆلگەنگە قاراپ بۇنىڭ كىچىك نەرسە ياشالمىغان يەردە، ئىباي مەن دېگەندەك، كىچىك زەھەر داۋاملىق ۋە كۆپ مىقداردا يېيىلسە، ئۇ زەھەرگە ئايلىنىدۇ ئەمدى، چوڭ زەھەرگە ئايلىنىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، كىچىك زەھەرنى يوق نەرسىنى يەيلى دەپ، ئۇنى تاللىغىنى توغرا شۇ. ئۇنىڭ تەبىئىينى تاپالمىغاندىن كېيىن بىز ئەمدى. نورمال، ھە. نورمال ئەھۋال ئۇ. تەبىئىينى تېپىشنىڭ ئۆلچىمى ئۇ. مېۋىلەرنىكىمۇ ئاشۇنداق قۇرتلاپ كەتكىنىنى ئالساق ياخشى دېگەن گەپ چىقتى. ھازىرقى زاماندا ئەمدى. ھازىرقى زاماندا. مەسىلەن، بىز ئۇ مېۋىنىڭ قۇتلۇقىنى تاپساق بوپتۇ دېسەكمۇ، ئۇ بىر تەرسالىق بولىدۇ ئەمدى. ئەمما قۇتلۇقىنى قاندىقى دېسە، دورا چاچمىغىنى دەپ ئۆلچەم قىلساق بولىدۇ. چۈنكى دورا چاچقىنىغا قۇتلىمايدۇ. ئۇنداق بولسا، قۇرۇتلىغىنىنى تاپالمىغان ئەھۋالدا بۈگۈنكى مېۋىلەرنىڭ ھەممىسى دورا بار دېدۇق. ئۇنى نورمال سۇدا ھەرقانچە يۇتسىمۇ چىقمايدۇ دەيدۇ بۈگۈن دوختۇرلار. ئۇنى ئەسلىدە مېۋىنىڭ پۈتۈن ۋىتامىنلىرى، بىزگە پايدىلىق نەرسە شوپۇكىدا بولىدۇ. ئۇنى ئەمدى يۇيۇۋېتىپ يېيەلمىگەندىن كېيىن سۇيۇۋېتىپ يېسەك مېۋە يەنە پايدا قىلامدۇ؟ ئەمدى ئۇنىڭ پۈتۈن ۋىتامىنلىرى شۇ پوستىدا دېگىنى ئاندا ھەممىسى ئەمەس. جىق بولىدۇ دېسە بولىدۇ ئۇنى. ئاشۇ مېۋىنىڭ، مەسىلەن، بىر دانە مېۋىدە ۋىتامىن سى بار، بۇنىڭدا ۋىتامىن ئا جىق دېگەن بولساق، بۇنىڭكى كۆپ قىسمى پوستىدا دەيدۇ. ئەمما ئىچىدە ھەممىسى ئەمەس. ئۇنىڭ پوستىدا ۋىتامىن بولۇپ، ئىچىدە ئاقسىل بولمايدۇ ئۇنىڭكى. ئۇ ۋىتامىن سى ئىچىدىمۇ بار، تېشىدىمۇ بار، لېكىن ئىچىدە قارىغاندا تېشىدىكى پوستىدا جىق. ئانداق بولغاندا ئۇنى ئەمدى سويۇتۇپ يېيىش لازىم مېنىڭچە ئەمدى ئۇنى. خوش، خوش. ئۇنداق بولسا، سويۇتۇپ يېيىش ياخشى. ياخشى. ئۇنداق ما ئاباي سىلىنىڭ گەپ كىچىك بالىلاردىكى مەسىلە، ھەر خىل بېسىم ئۇ بۇ دېلە. ئاتا-ئانىلارنىڭكى بالىلىرىغا قوپال مۇئامىلە قىلىشىمۇ ئاشۇنداق كېسەللەرگە گىرىپتار بولۇشىغا سەۋەب بولامدۇ؟ ئۇلاردىن روھىي چۈشكۈنلۈك ئۇ بۇ نەرسە پەيدا قىلدى يا. قوپال مۇئامىلە قىلىپ چوڭ قىلىشى تەربىيەدە ئۇ. بۇمۇ تەسىر قىلامدۇ بالىلارنىڭ ھەر خىل شەكىلدە؟ بولىدۇ، تەسىر قىلىدۇ. نېمىشقا دېسىلە، ئۇ مۇنداق نەرسە. بىر ئادەم ئۇ دىل ئازار دەيمىز ئەمدى ئۇنى بىر روھىي جەھەتتىن ئۇنىڭغا ئازار بېرىش. كىچىك بولسۇن، چوڭ بولسۇن، روھىي جەھەتتىن ئۇ ئادەم خۇرسەن بولماي، ئازابلانسا، ئۇنى بىز روھىي ئازاب دەيمىز ئەمدى. كىچىك بولسا، كىچىكرەك بوپتۇ، چوڭ بولسا، چوڭراق بوپتۇ. ئەمما بۇنى ئادەم قوبۇل قىلىشى، ئاينداق ئۇ، مەسىلەن، ئاتا-ئانىسى ئۇرسا يا تىللىسا، مەندە بەيدە بۇ گۇناھ. شۇڭا ئۇدە ماڭا بۇ تاياق ياكى بۇ ئىزا ھەققىدە دەپ بىلسە، ئۇ ئادەمگە تەسىر قىلمايدۇ. چۈنكى ئۇ رېئاللىقنى قوبۇل قىلىش. خوش، خوش. ئەگەر بۇ مۇنداق قىلغىنىڭىزغا مەن ئۇنداق قىلمايتقان بولسام، مېنىڭ مۇنداق قىلىشىم كېرەك دېسەن، مۇنداق ئاچچىقلىمىساڭ ئوتتى دەپ ئۇنىڭغا قارشىلىشىپ، ئانى ئەمدى خەپ دەپ ئىچىگە سەپ قويۇتقان قىلىۋاتسا ئىچىگە ئۆتەپ كېتەتتى ئەمدى بۇ. ئۇ ۋاقتىدا زىيىنى بار ئۇنىڭكى. شۇڭا ئاشۇ ئادەمنىڭكى پسىخىكىسىنىڭ، شۇڭا بالىنىڭ بىز ئۈچ دانە نەرسىنى دەيمىز. بىرسى ئۇنىڭكى ئۇ بەدەن ساپاسى. ئەمما بەدەن ساپاسى دېگەندە بىر تاياق مۇشت تېگىپ بولغۇچە ئۇ كۆكىرىپ، ئارقىسىدا يېتىپ قاتقان، ئۇ كىچىككىنە بىر يەردە ياقا پىچىپ بولغۇچە يا بىر يەر ئاغرىپ بولغۇچە، ۋايجان دەپ بەلەك ئادەم ھېچنېمە بولمىسا، ئۇ ئاينداق قىلىدىغىنى بەدەن ساپاسى تۆۋەن ئادەم بولىدۇ. يەنە بىر پسىخىكا ساپا. ئۇ پسىخىكا ساپاغا كىردى ھازىر سىز سورىغىنى. ئۇنىڭدا پسىخىكا ساپا دېگەندە ئاندا ئىزا-ئاھانەت ئاڭلىسا، ئۇنى ھەققىدە بولسا قوبۇل قىلىش كېرەك. زادى مەندە گۇناھ بەيدى. شۇڭا مەن بۇ ئىزاغا لايىق. بۇنىڭدىن كېيىن تۈزىتىمەن دېسە. شۇنىڭ ئۈچۈن ئۇنى تۈزىتىش تەرەپدارى بولسا قانغا ئۆتمەيدۇ. ئۇ ۋاقتىدا ئۇ بالىغا تەسىر قىلمايدۇ. ئەگەر ئاشۇ نارازى بولۇپ، بۇنىڭغا قارشىلىشىپ، تەرسالىق بىلەن، بىلىمسىزلىك بىلەن ئاشۇ خاتا دەپ، توغرا نەرسىنىمۇ خاتا دەپ چۈشىنىۋالسا ئۇ ئادەم، ئۇ چاغدا ئۇنىڭ پسىخىكا ساپاسى تۆۋەن ئادەم بولىدۇ. كىچىك بالىلار كۆپىنچە ھالەتتە يىغلاپ، قوبۇل قىلمايدىغۇ مەسىلەن. قوبۇل قىلمايدۇ. ئۇ قوبۇل قىلمىسا ئەمدى ئۇنىڭغا تەسىر قىلىدۇ. چۈنكى ئۇ يەنە ئوخشاشلا قان تومۇرى سپازم ھالەتكە ئۆتىدۇ. ئۆتكەندىن كېيىن ئۇنىڭدا قان ئايلىنىشقا تەسىر كۆرسىتىدۇ. قان ئايلىنىش تەسىر كۆرسەتتى دېگەنلىك، مېڭىدە بولاپ قالسا، مېڭە ھۈجەيرىلىرىگە قان بۇرۇنقىدەك نورمال يەتمىدى دېگەن گەپ. ئەمدى سوئالىمىزغا قايتىپ كەلسەك، شۇ قانچە تۈرگە بۆلۈنىدۇ قان؟ ھە. ئەمدى ئۇ مېڭىدە ئۇچرايدىغان، كۆپ ئۇچرايدىغان مېڭە كېسەللىكلىرى بىزنىڭ مۇشۇ ئۇيغۇر تېبابىتىدە، ئەمدى مەن ئۇيغۇر تېبابىتى خادىمى بولغاندىكىن ئۇنى بىر ئىزاھلاپ ئۆتەي. بىزنىڭ كلاسسىك كىتابلىرىمىزدا ئەمدى مۇشۇ ئىبن سىنادىن ئىلگىرى يېزىلغانلىرىمۇ بار، ئىبن سىنادىن كېيىن يېزىلغانلىرىمۇ بار. ئۇ كىتابلاردا بۇ كېسەلنى چوڭ ئىككى تۈرگە بۆلگەن ئەمدى، مېڭىدە بولىدىغان كېسەللىكنى. بىرسى باش ئاغرىقى، يەنە بىرسى مېڭىدە بولىدىغان ھەر خىل كېسەللىكلەر دەپ. باش ئاغرىقى دېگىنى ئاغرىش ئەمدى. ئۇنىڭ ئىسسىق سوغۇقتىن، ھۆلدىن، قۇرۇقتىن، سەپرادىن، بەلغەمدىن، سەۋدادىن دەپ مانا شۇ بۆلۈۋېتىمىز بىر قانچە تۈرگە. ئەمما ئۇ ئاشۇنىڭدىن بولغاندا، ئۇنىڭدىن كېيىن ئاشقازان مەنبەلىك باش ئاغرىقىغا، بالىياتقۇ مەنبەلىك باش ئاغرىقىغا، نېمىدىن بولغان، سوغۇقتىن بولغان، ئىسسىقتىن بولغان، يەلدىن بولغان، جىنسىي مۇناسىۋەتتىن بولغان، ئۇيقۇدىن بولغان دەپ بىر بۆلگىلى تۇرسا، 28 تۈرلۈك باش ئاغرىقى بار. مۇشۇ باشتا بولىدىغان كېسەللەر شۇ. ئۇنىڭدىن باشقا مېڭە كېسەللىكلىرى دەپ، مېڭىدە، مېڭە پەردىسى ياللۇغىنى سەرسان دەيمىز. مېڭە پەردە ياللۇغى، ئۇنىڭدىن كېيىن ئاشۇ ئۇنتۇقاقلىق، ئاندىن كېيىن تارتىشىپ قېلىش، پالەچ، لەقۋا، ئىستىرخا دەپ، ئۇمۇ بىر 10-20 تۈرگە بۆلۈنىدۇ ئەمدى. ئايىغى مالىخولىيە، جۇنۇن، روھىي كېسەللىككە ئەپ كېتىپمىز ئەمدى ئۇنى. خوش، خوش. دېمەك، مۇشۇ چوڭ جەھەتتىن ئىككى تۈرگە بۆلۈنىدۇ. ئەمما ئۇ مېدىتسىنا، ھازىرقى پەن، غەرب تېبابىتى بويىچە ئېلىپ ئېيتقاندا، بۇنىمۇ چوڭ جەھەتتىن ئىككىگە بۆلگىلى. مۇشۇ ھازىر سىز سورىغان سوئالنى. بىرسى قاناش خاراكتېرلىك مېڭە كېسەللىكى. مېڭە قان تومۇرى يېرىلىپ كېتىپ، مېڭىگە قان چۈشۈش، ئاشۇ پالەچ ئاشۇنىڭ ئىچىدە. خوش. يەنە بىرسى مېڭە توسۇلۇپ قېلىش خاراكتېرلىك مېڭە كېسەللىكلىرى. ئۇنىڭدا بايا ئالدىدا بىز ئىزاھلاپ ئۆتكەندەك، خوش، ھەر خىل سەۋەبلەردىن مېڭە قان تومۇرلىرى ئېتىلىپ قېلىپ، بۇتقىنى. ماۋۇ يېرىلىپ كېتىپ قاناش خاراكتېرلىك. شۇڭا بۇنى ئەمدى بۇ ئىككى تېبابەتتە مۇنداق بىر ئوخشىماسلىق بار ئەمدى. ئەمما چوڭ جەھەتتىن ئوخشايدۇ. شۇڭا بىز ئۇيغۇر تېبابىتىدە ئەمدى 48، 50 تۈرگە بۆلەكلىگەن ئەمدى. مېڭە، باش ۋە مېڭە كېسەللىكلىرى دېگەن. بۇ ھازىرقى ئۇيغۇرچە كىتابلىرىدىمۇ بار. قېرىنداشلار كۆرۈپ باقسا بولىدۇ شۇنى. خوش. دېمەك، بىزنىڭ ئەجدادلىرىمىز ئەمدى بۇنى نەچچە مىڭ يىل ئىلگىرىمۇ ئاشۇنداق 48، 50 تۈرگە بۆلەپ، ھەر بىرسىنىڭ ئالامەت سەۋەبلىرىنى ئايرى-ئايرى باغلاپ باشلىنىڭغا، ئۇنىڭ دورىلىرىدىن تارتىپ، مۇنداق بولسا ما دورىنى ئىچىسىز، مۇنداق بولسا ما يېمەكلىكنى يەيدۇ، يېمەيدۇ، قىلىدۇ، قىلمايدۇ دەپ، ئاشۇ يەيدىغان يېمەكلىك، قىلىدىغان، قىلمايدىغان ئىشلىرىدىن تارتىپ، ھەممىنى بەلگىلەپ قويغان ئۇنىڭدا. شۇڭا ئاشۇ قائىدىگە بويسۇنساق، خوش. بۇ ھازىرقى مېدىتسىنا پەنلىرى كېسەل دەپ بولغۇچە بۇ ئىشنى قىلالايدىكەنمىز ئەمدى. ئاندىن يەنە بىر نەرسە مۇشۇ تۇقتا ئېسىمگە كېلىۋاتىدۇ. بىزنىڭ نېمىنىڭكى، ئاشۇ يېشىۋەيەننىڭكى نېمىسى بولغان، يانجىڭى بولغان خالمۇرات غوپۇر. ئەسلى ئۇيغۇر تېبابەتتىن چىققان بىر ئادەم ئەمدى ئۇ ئالىم. ئۇيغۇر تېبابەت ئالىمى دەپ يازىلدى كىتابلارغا. ئەمدى مۇشۇنىڭ دېگەن گېپىدە نېمە گەپ بار دېسە، مۇشۇنىڭ مۇناسىۋەتلىك شۇڭا دەپ قويۇۋاتىمەن. ئۇيغۇر تېبابىتى كېسەللىكنى بولۇشتىن ئالدىدا داۋالاشنى باشلايدۇ دېگەن بۇ نەزەرىيەنى ئوتتۇرىغا قويۇپ، شۇڭا ئۇ سەۋدا خىلىتىنىڭكى غەيرىي تەبىئىي ئۆزگىرىشتىن بولغان كېسەللىكلەرنى 20 يىللارچە تەتقىقات قىلدى. ئاشۇ ئاپتونوم رايونلۇق ئۇيغۇر تېبابەت دوختۇرخانىسىنىڭكى ئىچىدە بىر تەتقىقات ئورنى بار، ھازىرمۇ بار ئۇ. شۇ يەرگە ئۇ ئادەمنى نېمە قىلغان، باشلىق قىلىپ قويغان. شۇ يەردىن تارتىپ تەتقىق قىلىپ، ئاشۇ يېشىۋەيەنگە بارغان چېغىدىمۇ يەنە شۇنى تەتقىق قىلدى. بۇ خالمۇرات غوپۇر سەۋدادىن باشقا نەرسە تەتقىق قىلمامدىسىلەر دەپ بىزنىڭ ئوقۇغۇچى بالىلار سورىغاندا، سەۋدا مۇشۇ كېسەلنىڭ ئەڭ يامىنى. مەن كېسەل بولۇشتىن 6 ئاي بۇرۇن داۋالاشنى تەتقىق قىلىۋاتىمەن مۇشۇ ئارقىلىق دېگەن. دېمەك، بۇ مېڭە كېسەللىكلىرىنىڭ ئاشۇ ئەجدادلىرىمىزنىڭ 48، 50 تۈرگە بۆلۈشى، ئاشۇ خالمۇرات غوپۇرنىڭكى بىز كېسەل بولۇشتىن 6 ئاي، 1 يىل بۇرۇن داۋالاشنى باشلىشىمىز لازىم دېگەن گېپى بىلەن ئۇ بولۇپتۇ. ئۇنىڭ ئۈستىگە ھازىرقى پەن تېخنىكا مۇشۇ غەرب تېبابىتى يېزىلغان كىتابلاردا قېرىنداشلار كۆرگەن بولۇشى مۇمكىن. ھازىر مەن سىلەرگە دېگەن ئىككى كېسەلنىڭ گېپىنى قىلىپ قاپ، مېڭىدە بولىدىغان كېسەل بىرسى قاناش خاراكتېرلىك، بىرسى توسۇلۇش خاراكتېرلىك دەپ بۇنى ئايرىپ بولاپ، ئەڭ ئاخىرىدا بۇنى ئوپېراتسىيە قىلىش لازىم، ئۇ قىلىش لازىم، بۇ قىلىش لازىم دەپ، ئەڭ ئاخىرىدا ئەڭ ياخشى ئۇسۇل ئالدىنى ئېلىش دېگەن. دوختۇرلارمۇ ھازىر دۇنيا بويىچە بىر يەرگە كەپ بولغانلىق مۇشۇ گەپتە. بۇنىڭ داۋالاشتىن كۆرە، داۋالاش ئاسارەت قالدۇرماي داۋالىغىلى بولمايدىكەن ئەمدى ئۇنى. خوش، خوش. چوقۇم ئۇ ئادەم ئاشۇ ئاسارەت قالدۇر، يا سىلەر ھازىر دېگەن مېيىپلىق ئوڭشالماي ئاخىرلىشىدۇ ئۆمرى. توغرا. ياكى ئوڭشالسىمۇ يېرىم يارتا ئوڭشىلىدۇ. ئىشقىلىپ بىر مېيىپلىك ھالەتنى قالدۇرماي، يا ئاغزى گاچا، تىت-تىت گەپ قىلالمايدىغان، ياكى زېھنىگە ئالالمايدۇ، ياكى پۇتى باسمايدۇ، يا قولى باسمايدۇ، يا تاماق يېسە سىڭمايدۇ، يا ھاجىتىنى چىقالمايدۇ. ئىشقىلىپ بىر نېمىسى بىر نېمە ساقىيدۇ. ئاي شۇڭا ئۇنىڭ ئەڭ ئاخىرقى دوكلاتىدا داۋالاشتىن كۆرە ئالدىنى ئېلىش بەك مۇھىم دەيدۇ. توغرا. قەدىرلىك كۆرۈرمەنلەر، ئىنشائاللا پروگراممىغا ئالاقىدار سوئالىڭلارنى پروگراممىنىڭ ئاخىرىدا سوراشقا تىرىشىمىز. سوئالىڭلار بولسا سورىساڭلار بولىدۇ. يەنە دوكتور نامەتجانمۇ ناھايىتى ياخشى سۆھبەت بولغانلىقىنى بىلدۈرۈپتۇ. ھەم تۇپراق بۇزۇلۇشىمۇ، بۇلغىنىشىمۇ ئىنتايىن ئېغىر ئىكەنلىكىگە دىققەت ئەتتى. كۆپ توغرا. رەھمەت ئېيتىمىز ئۆزىگە. سالام يوللايمىز. نامەتجانغا رەھمەت. ئۇنىڭ كەينىدىن مۇشۇ يەنە بىر باشتىن سىز سۆزلىگەن مەزمۇنلارغا ھەم خەلقىمىزگە ئابايمۇ قىلىشقا تېگىشلىك ئىشلارنى ئانچە-مۇنچە مەسلىھەت كۆرسەتكەچ ماڭغان بولدۇق. ئەمدى بۈگۈنكى ھېلىقى ئاباي ھېلىقى يېمەك-ئىچمەكلىرىمىز ھەم خىمىيەۋىلىشىپ كەتتى دېدۇق. مەسىلەن، بۈگۈن تۇپراق بۇلغىنىشىمۇ ئىنتايىن ئېغىر دېدۇق. ئوغۇتلار بەرگەندىن كېيىن ئۇ تۇپراقمۇ بۇلغىنىدۇ ئەمدى. بۈگۈن ئەمدى ھەممە يەۋاتقان نەرسىمىز، سىلى دەۋاتقان توخۇدىن تارتىپ ھەممە نەرسە مۇشۇنداق خىمىيەلىك بولۇپ كېتىۋاتىدۇ. بۇمۇ مۇشۇ يۈرەك قان تومۇر كېسەللىكلىرىگە ئېغىر تەسىرى بار دېدۇق. بۇنى نورمالدا بۈگۈن كۈندىلىك ھاياتىمىزدا مۇشۇنىڭ زىيىنىنى ئەڭ ئازغا چۈشۈرىدىغان يولى بارمۇ مەسىلەن؟ قانداق قىلىپ بۇ، چۈنكى قۇتۇلالمايمىز ئەمدى. تېشىغا چىقسا پۈتۈن سېتىۋاتقان، بىز ئالىدىغان سەي كۆكتاتتىن تارتىپ، ئۇن ياغدىن تارتىپ ھەممە نەرسىدە بىر نەرسە بار ئەمدى. شۇنداق. بۇنى قانداق قىلىپ ئەڭ تۆۋەن سەۋىيەگە چۈشۈرىمىز ياكى بۇ قانداق ياشايمىز يەنى؟ ئەمدى بۇنى مۇنداق قىلساق بولىدۇ. بۇ سوئالنى ۋەتەندىمۇ مەندىن ئوقۇغۇچىلارمۇ سورىغان، جامائەتچىلىكمۇ سورىغان ئۇنىڭدىن. خوش. مەسىلەن، شۇ بىز خوتەندە ياشىغاندىن كېيىن خوتەننىڭ ئەھۋالىنى بەكرەك بىلىدىكەنمىز. ئاشۇ تاش سودىسى بىلەن پۇلغا يەتكەن بەزى ئىقتىسادى ياخشى بايلار دېسەكمۇ بولىدۇ ئەمدى. شۇ بايلار بۇ قانداق قىلساق بىر تەبىئىي نەرسە يەيمىز دەپ، ئاشۇ ئۈرۈمچىگە ماڭىدىغان يولدا ساي بار. ئۇزۇن، ئاشۇ نېمىنىڭكى سايى، مۇشۇ ئاقسۇغا بارغۇچە بولغان. شۇ سايدىن يەر ئېلىپ، ئەشەگە مەخسۇس ئۆي سېلىپ، ئادەم ئەپىرىپ ئولتۇرغۇزۇپ، قۇدۇق كاۋىلاپ، شۇ يەردە بۇغداي تېرىدى. ئاشۇ ئوغۇت سالمىغان بۇغداينى يەيمىز دەپ. ئۇ بۇغداينىڭكى چارەككە بازاردا 15 كوي، 20 كوي ئېلىۋاتسا، ئاۋۇنىڭكى 200 كويدىن ئېشىپ توختىدى ئاشۇ بىر چارەك بۇغداي. ئەمما ئۇنى يەپ بېقىپ، بەش-ئالتە، بىرەر يىل بوپتىكەن ئۇ ئىشمۇ. ئۇنىڭدىن كېيىن بولالمىدى ئۇ ئىش. شۇڭا بىز ئۇلارغا مۇشۇ سىلىنىڭ ھازىرقى سوئاللىرىغا ھەم شۇلارغا شۇنداق جاۋاب بېرىدىكەنمىزكى، بۇ قىلىۋاتقان ئىش ئەمەس. دۇنيا ھەممىسى ئاشۇنداق ھازىر بىز دېگەندەك بولاپ كېتىپ بولدى. ئەمدى بىز قىلالايدىغىنى قالسا دېسە، بۇغداي سالمىغان، نېمە، ئوغۇت سالمىغان بۇغداي تېپىش مۇمكىن ئەمەس. ئەمما ئوغۇت سالغان بۇغداي بولسىمۇ، بۇغداينى مەسىلەن، تارتقان چاغدا ئۇ تۈگمەندە. ئۇ ھازىر بىز بار چاغدا ھېلىقى قارا ئۇنلا بارتتى، لەغمەن چۈشمەيدىغان ئۇن بارتتى. بىزمۇ ئۆيدىن بۇغداينى ئاپىرىپ، تۈگمەندە تارتىپ باققان. باشتا چىققان 25، 100 كىلو بۇغداي بولسا، 25 كىلوسى ئاق چىقىدۇ ئۇنىڭكى. 75 كىلوسى قارا چىقىدۇ. 10 كىلوسى كېپەك ئۇنىڭ. يېگىلى بولمايدىغان كېپەك. ئەمدى ھازىر ھەممىسى ئاق چىقىۋاتىدۇ. مۇشۇنىڭغا سالغان ئاقارتىش دورىسى، ئاشۇنىڭدىن قۇتۇلالىساق چوڭ ئىش بولىدۇ. مەسىلەن، ئاشۇنىڭغا مەن ئاشۇ تۈگە ماركىلىق بىر ئۇن زاۋۇتىنىڭ بىر ئادىمى بىلەن بىر يەردە ئولتۇرۇپ قالدىم. شۇنىڭدىن سورىغان مەن. قانچىلىك بۇغدايغا قانچىلىك ئاقارتىش دورىسى سالسىلىرى ئاق چىقىدۇ دېسەم، 100 كىلو بۇغدايغا 2 كىلو ئاقارتىش دورىسىنى چوڭ بىر تۇڭۋا، شۇنىڭغا سېلىپ، سۇ بىلەن مالتىلىساق، ئاق سۈتتەك بىجىم بولىدۇ. ئاشۇ سۈتنىڭدە نەمدەپ بۇغداينى، ئېنىڭدىن كېيىن تارتساق، ئاق بۇغداي، ئاق ئۇن چىقىدۇ. ھەممىسى ئاشۇ ئاق ئۇنغا ئايلىنىدۇ ئۇنىڭكى دەپ. دېمەك، ئاق بولمىسا بىز ئالمىغاندىن كېيىن ئۇ ئاق بولۇشقا مەجبۇر بولدى. دېمەك، مۇشۇ يەردە بىز بۇغداينى ئاشۇنداق ئاقارتىش دورىسى سالمىغان ھالەتتە يېيەلىگىنىمىز چوڭ ئىش. ئاشۇنى قىلالايمىز. يەنە بىرسى، مەسىلەن، گۆش تۈرىنى ئالدى. گۆش تۈرىدىمۇ ئەمدى ئاۋۇ نېمىدە، ئۇنىڭدىن باشقىمۇ بار، ئەمدى بىز ھەممىنى دەپ بولمايدۇ بۇ يەردە. خوش. گۆش تۈرىدىمۇ، مەسىلەن، ھازىرقى توخۇلىنى تۇخۇمدىن چىقىپ 40 كۈندە ئاشۇ چۈجە بۇتقانلىقىنى ھەممىمىز بىلىمىز ھەم كۆردۇق. ئۇ 38 كۈن، 40 كۈندىن ئېشىپ كەتسە ئۆلىدۇ. ئاشۇ ھورمون يېگەن توخۇلار. شۇنىڭ ئۈچۈن ئۇنى 36 كۈن، 37 كۈن بولغان چېغىدا ئۆلتۈرۈپ، خالتىغا سېلىپ، توڭلاتقۇغا سېلىۋاتمىسا، ئۇ ھەقچە ئۆلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بىز ئاشۇنى يەنە نەچچە ئايدىن كېيىن ئاشۇنى يەيمىز. ئۇنىڭ بىز نېمىسىدىن تارتىپ سۆڭىكىنىڭكى قاتمىغانلىقىنىمۇ بىلىپمىز. خەۋەر يېمىسەك، ئاشۇ سۆڭەكمۇ گۆش قاتارىدا يېيىلىپ كېتىدۇ. دېمەك، بۇنىڭ جارلىقىنى بىلدۇق، يەنە يەيمىز. ئۇ بۇغداينىڭكى ئاقلىقىنى بىلدۇق، يەنە يەيمىز. تامام. بۇ گۆش تۈرىدىكى گەپلەر. مەسىلەن، توخۇنىمۇ، نېمە، تۇخۇمنىمۇ ئاشۇ زاۋۇتتا ئېتىۋاتىدۇ دەيمىز. ئۇنى ئەتمىگەنتى دەپ قاپ يەنە يەيمىز. دېمەك، بۇ يەردە بىز قىلالايدىغىنى بار بۇ ئىشنىڭكى. قىلالمايدىغىنى بار. مەسىلەن، ياغنىڭمۇ شۇنداق. مەسىلەن، ياغنىمۇ بىز ئاشۇ، مۇشۇ تۈركىيەدىمۇ ھازىر ئۆزى تارتقان ياغنى بىر يېسەك دېسەم، قارشىدا بىر ئادەم جۇۋازخانا ئېچىپ، تارتقان ياغ دەپتى، ئۇنى مۇشۇ سافاكۆيدىن ئېلىپ يەۋاتاتتۇق. مەسىلەن، زىغىرنىڭ يېغى، زاراڭزانىڭ يېغى دېگەنلىرىنى. ئەمدى ئۇمۇ يوقاپ كەتتى. بۇ نېمىشقا يوق بۇ؟ ھازىر تاپقىلى بولمىدىغۇ دېسەك، ئۇنى ئالغان ئادەم ساتالماپتىكەن، زىيان تارتىپتىكەن، توختىتىۋەتتى دەيدۇ. دېمەك، بىز ئۆزىمىز ئانىڭ بىلەن زاۋۇتتا چىققىنىنى باھادا پەرقلەندۈرۈپ ئالمىغاندىن كېيىن، ئۇمۇ ئېتىلمەيۋاتىدۇ. مەسىلەن، ئاچچىقسۇنىمۇ شۇنداق. ئاچچىقسۇنى ئەسلى كېپەكتە ئەتسە، ئاپىدا ئەتسە، ئاشۇ ھازىر بىز سىلەر بىلەن دېيىشىۋاتقان قاندىكى ماينى، قويۇقلۇقنى يوقىتىدىغان نەرسە ئىدى ئاشۇ. ئاشۇ كېپەك ئاشۇنى يوقىتىتتى ئەسلىدە. كېپەكلىك نانمۇ شۇنى يوقىتىتتى. زاغرا نېنىمىز يوقىتىتتى. ئەمدى ئۇنى ئەكېلىپ، شاڭجى دەيدىغان تاڭجىڭىنى ئۇنىڭكى ئەكېلىپ، ئاشۇ ۋەتەندىن ئەكەلگەن گەپنى مانا ئاڭلىدۇق ئەمدى. شۇنى قويۇپ، ئېرىتىپ ئاچچىق سۇ ئېتىپ بەردى بىزگە ئەمدى. بىر كۈنى بىر ئادەم ئاپىنىڭ ئاچچىق سۇ دەپ بېرىپتۇ، ئاپىرىپ ئىچسەك، تەمى ياخشى ئەمەس. شۇنىڭغا ياخشى ئەمەسكەن دېسەك، بۇ تەبىئىي ئىدى. خالىسىلا ئاپىرىپ، ئەكەلسىلا ئالماشتۇرۇپ بېرىلى دېدى. دېمەك، ئاشۇ تەبىئىي ئەتكىنىنى بىز ئۆزىمىز ئانى يەپ، ئېغىزىمىز تەملىنىپ قالغاندىن كېيىن ئۇنى يېگۈمىز كەلمەيدىكەن ئەمدى. شۇڭا بىر نەرسىگە ۋىجىنىنى مەڭدىسە ئۇنى سېلىۋاتقان، تېتىتقۇسىنى. يەنە بىر نېمىگە لازا قوشاۋاتقان، يەنە بىرسىگە كېلىپ قارىمۇچ قوشاۋاتقان. بىر تەبىئىي بىر نەرسىنى يېگىلى بولىدىغان يەردىن ئۆزىمىز قىلالايدىغان ئىشنىمۇ ئائىلىدىمۇ شۇنداق قىلىۋاتىدۇ-دە. ئاياللار ھېلىقى ئەرنىڭكى ئېغىزىغا تېتىتىمەن دەپ، جاڭيۇ قۇيغان ئۇنىڭغا. ئۇنىڭ ئارقىسىدىن ھېلىقى دارىنى سالغان، بىر مۇنچە دارىنى. ئان ئۇ دورا ئادەمنى ئۇسۇتۇپ، ئاغزىنى قۇرۇتۇپ، كېچىسى ئۇيقۇسى كەلمەي ئۇ ئادەمنىڭكى. بىر تەبىئىي نەرسە يېسەك بۇ تەتىلدە شۇ. ئۇ ئۆزىمىزدە قىلىۋاتقىنىنى قىلماقلىق. مەن ئەمدى ئانىڭغا سىزگە، ئاۋۇ بىز قولىمىزدىن كەلمەيدىغىنىنى قىلالمايمىز. توخۇنى يېمىسەك، مەسىلەن، مۇشۇ توخۇ نېمىگىمۇ، قويلۇغىمۇ پارازىت قۇرتلىرىنى ئۆلتۈرىدۇ دېگەن نام بىلەن ئوكۇل ئىشلەپ بېرىلدى. ئاشۇ ۋەتەندىمۇ شۇنداق قىلغان، مىشەدىن بەك شۇ. ئۇ ئوكۇلنى سالغاندىن كېيىن ئۇ قوي سەمرىدۇ. بۇ نېمىشقا سەمرىدى بۇ دېسە، بۇ ھورمون ئەمەس بۇ. ئاشۇ قۇرتنىڭ بەدىنىدە، نېمە، قوينىڭ بەدىنىدە بىر پارازىت قۇرت بار. ئاشۇ قۇرت سەمرىتكىلى قويماي قوينى. شۇڭا سەمرىمىگەن. ئوكۇلنى سەپتۇق، ئۇ قۇرت ئۆلەپ، سەمرىدى دەپ مۇنداق ھېلىقى تەپمالال گەپلەرنى قىلىپ، ئەمەلىيەتتە ئاشۇ ئۇ شۇ. ئۇ نەرسىنى بىز ئەسلىدە ۋەتەندىمۇ خىتاينىڭ قولىدىن ئالمايتتۇق. خىتاي مۇناسىۋەتلىك بولاپ قالسا، ئۇنى بەك بازار تاپالمايتتى. مەسىلەن، شۇ قويلىرىمىزنى، ئاچچىق سۇلىرىمىزنى خىتاي ئەكېلىپ، ساقالۋا ئادەملەر ئارقىلىق ساتتى بىزگە. مۇسۇلمان ئادەملەر ئارقىلىق ئالدۇق. مەسىلەن، ئاشۇ قوينىڭ دەيلى ئەمدى. نېمىدە، مەن ئالغان، ئۈرۈمچىدىمۇ ئاۋۇ نېمىدە بىر يەر بار، ئۇلانباي. خوش، خوش. ئۇلانبايدا بىر قوي باقىدىغان بىر قازاق بار ئىكەن. نەچچە يىللارچە ئاشۇنى ئۇلانباينىڭ ئاشۇ دەرەخلىكىنى، توغراقلىقىنى ئۇنىڭغا ھۆددە. ئۇ قوينى بېقىپ ھېچ ئالىناتالماي، زىيان تارتىپ، ھۆكۈمەت دېگەن پۇلنى بەرمەي قىلغاندىكىن بۇنى بىر خىتايغا ھۆددە. خىتايغا ھۆددە بەرگەندىكىن خىتاي ئېلىپ، ئاشۇ بىر ماشىنىدا، چوڭ ماشىنىدا بىر يەردىن قوي ئەكەپتۇ. ئۇنى ئۇيغۇرنى ئىشلىتىگلىك، ئۇيغۇرلار قىلىپ بەرگىلىك شۇ ئىشنى. شۇڭا ئۇ قوينى ئەكەلگەندىن كېيىن ئۇ قويغا مۇنداق بىر پەلەينى كىيىپ، قولغا سىليو پەلەينى، لايداي بىر ئەكەپ، بىر چوڭ تۇڭدا. شۇ لاينى ئەپلام بۇ نېمىنىڭكى، قوينىڭ ئېغىزىغا، بۇرنىغا سۇۋايتكەن. سۇغاندىن كېيىن ئۇ قوي پۈشە دەپ چۈشكۈرۈپ بىر نەچچىنى كېتىدىكەن. ئاش ماشىنىدىن چۈشكەنچە ئاينداق قىلىپ كەتكەن. شۇڭا ئۇ قوي ئەشەدىن نەچچە يىلنىڭ يانقىسى بېسىپ قالغان مۇنداق قېلىنلىقتىكى لاي غازاڭنى يەيتكەن. يەپ بۇ سەمرىپ كېتىدىكەن. شۇڭا ئاق قازاق دەپتۇ، ۋاي، بۇ مەن ئۇ بېسىپ قالغان ئەمەس. ھازىر قاقسام غازاڭنى، قويلىغا غازاڭ قېقىپ بېرەي دەپ، بىرسى دەسسەپ سالسا يېمەيتتى بۇ. ئەمدى بۇ قوي نېمە بولاپ، بۇ چاققىدىن بېسىپ قالغان ھەممە لايغا پۇشۇلۇپ كەتكەن غازاڭلىنى چوچقىغا ئوخشاش يەيدۇ دېسە، ھېلىقى لاي بۇنىڭ بۇرنىدىكى، ئېغىزىدىكى پۇراپ بىلەلەيدىغان سەزگۈرلۈكنى يوق قىلغانلىقتىن، بۇ ئاشۇ نەرسىنى يەگلىك. دېمەك، بۇ يەردە سۇبھاناللا. بۇ قويلىرىمىز، بىز ئەشەدە ئىچكىرىدىن ئەكەلگەن قوينىڭ گۆشىنى ئالمىدۇق، پۇرىدى دەپ. ئەمەلىيەتتە راست پۇرايتتى بۇ. نېمىشقا پۇرىغانتۇ دېگەن گەپنىڭ جاۋابىنى ئاشەدىن تاپتۇق. ھە، بۇلار ھەممە نەرسىنى يېيتقان قىلىۋېتىپ، ئۇنىڭ ئەسلى بىزگە ئىنسان دېگەنگە بىز زىيان قىلىدىغان نەرسىنى سەن بىلىپ يېسە، ئەقلىڭنى بەردۇق، ئەمدى تەكشۈرۈپ، ئايندا لابوراتورلۇق تەكشۈرۈش، ھەر خىل نەرسىنىڭ ئەقلىنى ساڭا بەردۇق، سەن تەكشۈرۈپ يېگىن. ماۋۇ بۇنىدا بېكىتىپ قاپ، ئۇنى ماۋۇ مۇنداق يېسۇن دەپ قىلغان نەرسىنى بىز ئۆزىمىز بۇزۇقلۇق ئەمدى. دېمەك، ئاشۇ قوينى يېمىسەك يېمىگىلى بوپتۇ دەينە. ئاشۇ بۇغداينى ئايندا ئاقارتىپ يېمىسەك يېگىلى مېگىلى بوپتۇ، ما قىلغىلى بوپتۇ ئىش ئەينى. ئۇنى ئالمىساق ئانداق نەرسىنى قىلمايدۇ ئۇنى خەق. ئالغانلىق ئۈچۈن قىلغان ئەمدى. شۇڭا دېمەك، بۇ يەردە سىلەر بۇنىڭغا قانداق ئامالىمىز بار دېسىلە، مەن مۇنداق ئامالىمىز بار دېمەكچى ئەمدى. مەسىلەن، ئىچىملىكنى بىزنىڭ دېھقانلىرىمىز بۇرۇندىن ئاشۇ بىز يېزىلىدا باغلىغا بارتتۇق. ئاشۇ ياخشى ئۆرۈك، شاپتۇل ئالمىنى تۆپىسىدىن چۈشكىنىنى يەيمىز، ئايادا ئېچىپ قالغان، ساچ، نېمە، قومچاق يالاپ سالغان، پىشماي ئۆرۈك ھالىتىدە چۈشۈپ قالغىنىنى شۇ دېھقانلار يىغىپ، ئۆگزىگە چىقىپ قىپ قوياتتى. مەن نېمىشقا قىپ قويسا بۇنى دېسەك، ئەتىقىچە لازىم بولىدۇ دەپ. قانداق چاغدا لازىم بولىدىكەن دېسىلىرى، ئاشۇنداق يېمىگەن، ئاشۇنداق شالتاق، دەسسىلىپ كەتكەن، مىجىلىپ كەتكەن، قۇرت يەپ كەتكەننىڭ بىرىنى ئۆگزىگە چىقىپ، شاپتۇل بولامتۇ، ئالما بولامتۇ، بىرىنى قويۇپ قويۇپ، ئۇنى قىشلىقتا تاغارغا ئېلىپ، ئۆيگە ئەكېلىپ قويۇپ، ئۇمۇ ۋاقتىدا ئاشۇنى يۇيۇپ پاكىزا، بىر چېلەككە سېلىپ، يوغان قازاندا قايناق سۇنى قاينىتىپ، ئانىغا قويۇپ، ئەتىسى ئۇمۇ بولغاندا چىققاندا، ئاشۇ ئېسىپ قاپ، ئاشۇ ئۈجمىنىڭكى كاللىسىغا، نېمىنىڭكى، جىگدىنىڭكى بىر يەرگە ئېلىپ قاپ، ئاشۇ ئۇمۇ ئوياپ ھېرىپ كەلگەندىن كېيىن، ئاشۇ سۇنى ئىچىدۇ بۇلار. ئۇ دېيە تاتلىق ئەمەس. بىر خىل، ھەي، مەن ئىچمەيمەن، قۇرتنى تىلىدىڭ دەپ قاپ، بىزمۇ ئىچىپ باقىلى دەپ ئىچسەك، ئۇ يەردە شۇنداق ياقىدا چۈشمەن، بىر خىل قالىسى چايغا ئوخشايدىغان، سوغۇق چايدەك تېتىيدىغان. ئەمما بۇنىڭدىكى ۋىتامىن، ئاي، بايتتىن سىلى دېيىشكە ۋىتامىن ھەمدە ھەممە ۋىتامىن بار ئۇنىڭدا. مېنىڭ ئۆرۈكىمۇ بار، غورىسىمۇ بار، ئالمىسىمۇ بار، گۇلىسىمۇ بار، تاغاچمۇ بار، بىرى بار ئۇنىڭدا. بىر پاقالە مېۋە ئەمەس ئۇ. ئەمدى ھازىرقى دۇنيادا ئۇنى تەكشۈرسەك، ئەگەر ئاشۇ سۇنى لابوراتورلۇق تەكشۈرسەك، ھەممە ۋىتامىن بار. ئۇنى خىتايچىدا دوجۇڭ ۋىشىڭسۇ دەيدۇ ئەمدى. ۋىتامىننىڭكى بىرلەشمىسى دەپ. دېمەك، بۇ ئەقىللىق بۇ ئادەملىرىمىز، بىزنىڭ ئەسلى ئەقىللىق ئادەملەر. شۇ بويىچە، مەن شۇ بويىچە ياشىساق دېمەكچى ئەمەس. ئەمدى ئاندا قۇتلاپ كەتكەن نېمىنى يېمەيلى ماقۇل. ئەمما ئىشىتقان نەرسىلىرىمىزگە بىر ئۆيدە قىلغىلى بولىدىغان ئىشلار، بىر ئۈچ تۆت تال گۈلە، بىر ئىككى تال جىگدە، 5-10 دانە چىلان، ئاينى چىلاپ قويۇپ، ئاخشاملىقتا. ئەتىسى ئىشقا بارغان يەرگە يوغان بىر كۇرۇپكىغا ئېلىپ، ئاشۇنى ئىچىپقىنا ئەتىسى يەنە ئەپ كەتسەك، سۇنى ئىچىشكە ھاجەت چۈشمەيتتى. مەن مۇشۇ قېتىمقى ماۋۇ ۋىرۇستىمۇ مەن جىق ئادەملەرگە مۇشۇنداقراق بىر گەپنى قىلىپ بەردىم. ھەسەلنىڭ سۈيىنى ئىچىڭلار، مېۋە-چېۋىنى ئاز چىلاپ قاپ ئىچىڭلار، سوغۇق سۇ ئىچمەڭلار دەپ. چۈنكى بىز سوغۇق سۇ ئىچكەن ئادەملەر ئەمەس ئەسلىدە. سوغۇق سۇنى يازلىقتا ئىچىمىز، 7-ئاي، 6-ئاي، 8-ئايلاردا. ئەمما قالغان چاغدا چاي ئىچىدىغان ئادەملەر ئىدۇق. ئەمدى بۇ يەرگە چىقىپ سۇ ئىچىدىغان ئادەمگە ئايلىنىپ قالدۇق. ئەمدى ئۇمۇ ماسلىشىپ كەتتىيۇ، لېكىن مۇنداق يۇقۇملۇق كېسەل ۋاقتىدا ئۇنى ئەسلى ھالىتىمىزگە قايتىشىۋېلىشىمىز كېرەك، ئەمدى قايتىشىمىز كېرەك. توغرا، توغرا. كۆپ رەھمەت، ناھايىتى قىممەتلىك مەلۇماتلار بولدى. مېڭىگە قان چۈشۈشنىڭكى بېشارەتلىرى قايسىلار ئەمدى؟ ئەمدى ئۇ مېڭىگە قان چۈشۈش ئاساسەن مۇشۇ قان بېسىمى يۇقىرى ئادەملەردە بولىدىغان بىر خىل ئالامەت ئەمدى. ئۇنىڭ بېشارەت دېسەك، ئاشۇ قان بېسىمى ئەمدى بېشارىتى. مەسىلەن، بىر ئادەمنىڭكى قان بېسىمى ئۆرلىمىگەندە، باشتا ئاباي دېگەندەك قاندىكى ماي ئېشىپ كېتىدۇ، جىگەرنى ماي قاپلايدۇ ياكى قاندا مۇنداق يېپىشقاق نەرسىلەر كۆپىيىپ قالىدۇ دېگەندەك بىر ئالامەتلەر بولىدۇ. ئەمدى بىز ئۇقمايدىغان، بىز ئۆزىمىز ئۇقالايدىغان ئالامەتلەردىن ئۇيقۇسى نورمالسىز بولۇش، چۈش كۆرسە چۈشىنى ئالالمايدىغان بولۇش، ئۇيقۇدىكى ئالامەتلەردىن. ئاندىن بىر نەرسە يېسە، يېگەن نەرسىلەر قورساقنى ئېسىپ، پۈدەپ، ھېيتتىك سىڭگۈلىماي، ئاباي يېگەن تاماق، كەچتە تاماق يەي دەپ قالسا، چۈشتىكى تاماق تېخى بەك سىڭمىگەندەك. ئايدا بىر ھالەتلەر، تەرەتتە قەۋزىيەت، ئوبدان تەرەت راۋان كەلمەيدۇ. ياكى كەلسىمۇ ناھايىتى ئۇزۇندا كېتىش، يىلاش، چاپلاشقاق. ئۇ بۇرنىغا يۇقۇپ قالسىمۇ، ھېلىقى چوتكىنى ئېلىپ، بىر تازىلاپ بولمايدىغان ھالەت. دېمەك، مۇشۇلار، مۇشۇ ئادەمگە بېشارەت ئاشۇ. ئاشۇ ئادەمنىڭ ئۆزىگە بېشارەت. قان قويۇقلۇق بولسا، سىزنىڭ بەدىنىڭىزدە مۇنداق قويۇقلۇق بار، راۋان ئەمەس. ھەممە نەرسە راۋان ئەمەس، بىر خىل تەس مېڭىۋاتىدۇ، ئۇ قانمۇ تەس مېڭىۋاتىدۇ دېگەن بېشارەت ئاشۇ. ئەمدى شۇ ۋاقتىدا ئۇ ئادەم ئۆزى يېمەك ئىچمەكتىكى نېمە قىلمىغان، دىققەت قىلمىغان يەرلىرىگە دىققەت قىلىپ، ما ھەرىكەت توختاپ قالغان، ھۇرۇنلۇق قىلغان، راھەتپەرەس بولاپ قالغان يەرلىرى بولسا، ئۇنى تەكشۈرۈپ، ئاشۇنى جايىغا كەلتۈرۈپ قىلسا، قان بېسىم بولمايدۇ. قان بېسىم بولمىغاندىن كېيىن، مېڭىگە قان تومۇر، قان چۈشمەيدۇ. مەسىلەن، نېمىشقا بۇنى باشتىن باشلايمىز دېسىلىرى، مەسىلەن، قان بېسىم نېمە، نېمە بۇ قان بېسىم دېگەن دېسە، قان تومۇر ئىچىدىكى قاننىڭكى قان تومۇر دىۋارىغا بەرگەن بېسىمى. ئەسلى قان شۇنداق يۈرەك گۈپپىدە سىققان چاغدا قان تومۇرنى كېرىپ، دولقۇنلاپ ماڭىدۇ. ئەمدى دولقۇن ئۆتەپ كېتىپ بولاپ، يۈرەك گۈپپىدە سىقىپ بولاپ، يەنە بىر قېتىم كېڭىيىدىغۇ ئاستىنى. قېرىنچىسى كېڭىيىدۇ. كېڭەيگەن ۋاقتىدا قاننىڭ تومۇرىدىكى بېسىم تۆۋەنلەيدۇ. بايىقى دولقۇن كېتىدۇ ئېڭىغا. ئۇنىڭ تۆۋەنلىگەندىن كېيىن قان تومۇر يىغىلىشى كېرەك. يىغىلغان چېغىدا، بەتتىن كەتكەن دولقۇننىڭ چالىسىنى، ئايىغىدا، ھېلىقى ئۈزۈلۈپ كەتمەي كەلگەننى يەنە بىر قېتىم سىقىدۇ بۇ. سىقىشى بار. چۈنكى كەلگەن نەرسە جايىغا كەلگەندە، ئىچىدىكى ياكى بوشلۇقتا تۇرغان نەرسىنى ئازراق ئىتتىرىۋېتىدۇ يېڭىغا. خوش، خوش. دېمەك، بۇ يەردە نېمە بىلەن ماڭدى دېسە، يۈرەكنىڭ بىر سىقىشى بىلەن بىر دولقۇن كېتىپ بولاپ، يەنە ئارقىسىدىن قان تومۇرىنىڭ جايىغا كېلىشى بىلەن يەنە بىر دولقۇننى، كىچىكرەك بولسىمۇ بىر دولقۇننى شەكىللەندۈرۈپ، قان تومۇر ئىچىدىكى قاننىڭ راۋانلىقىغا مەلۇم دەرىجىدە تەسىر كۆرسەتتى دېگەن گەپ. ئەمدى ئىبايقى قان قويۇلاپ قالدى يا شىلىمشىق بىر نەرسىلەر كېلىپ قالدى قان تومۇرغا دېسەك، ئۇ نېمە بولدى دېسە، قان تومۇرنىڭ ئىچىدە نېمە بار؟ مۇنداق تۈكچىلەر بارچۇ. تۈكچە دېگىنىمىز ئەمدى تىۋىت دەيمىز. خوش، خوش. بۇ تىۋىتلىرىنىڭ ئارىلىقىغا بۇ قاندىكى قويۇقلۇق چاپلىشىپ قالىدۇ شۇ يەرگە. كىرىۋاتىدۇ. كىرىۋالغاندىن كېيىن بۇ قان تومۇر ئاندا دولقۇن كەلگەن چاغدا كەرلەنمەي، ما ئىچىدە بىر نەرسە بولغاندىن كېيىن، قولتۇقىغا يارا چىقىپ قالغان ئادەم مۇنداق قىلالمىغاندەك، كەرلەنمەي مۇنداق تۇرۇۋاتىدۇ دەي. تۇرغاندىن كېيىن قان تىغ سىقىشى كېرەك يۈرەك. سىققاندىن كېيىن قان تومۇرنى كەرلەنمىگەن بېسىم قان تومۇر دىۋارىغا چۈشكەندىن كېيىن، ھەم مۇشۇنى بىز قان بېسىم دەيمىز ئەمدى. چۈنكى كەرلىۋاتقان بولسا بېسىم چۈشمەيتتى دەيمەن. دەما؟ خوش. پۈف دەپ پۈفلىسەك ياپپىدە كېڭەيدى، كەتتى، كەتتى. كەرلەنمەي قالغاندىن كېيىن تازا مۇنداق سىقىلىش توغرا كېتىدۇ. سىقىلغاننىڭ ئۆزى قان بېسىم بولدى. دېمەك، قان بېسىم بولغاندىن كېيىن ئۇ قان تومۇرنى كەرلەش توغرا كېتىدۇ. بېسىم ئاشۇ. يەردىكى بېسىمغۇ چوڭ-چوڭ قان تومۇرلىرى قېلىن-قېلىن ياسالغان. بۇ كەرلىپ ماقۇل دەپ يېتەمدى. ئايدا مېڭىدە ئىنچىكە يەرلىرىدىكى بايا دېگەندەك ئايدا 40 مىڭ كىلومېتىرنىڭ ئىچىدىكى قان تومۇرلار يېرىلىپ كېتىدۇ ئەمدى. ئايدا بېسىمغا چىدىيالماي. يېرىلغاندىن كېيىن قان چۈشىدۇ دېگەن گەپ ئەمدى. قان چۈشكەندىن كېيىن مېڭىنىڭ قاندا يېرىنى بېسىۋالسا، ئوڭ تەرەپكە چۈشكەن بولسا، سول تەرەپنى، ئۇ چۈنكى مۇ يەردىن مۇنداق قايچىلاشما شەكىلدە تۆۋەنگە تارقايدۇ سىزىم. ئوڭ تەرەپ چۈشسە سول تەرەپ، سول تەرەپ چۈشسە ئوڭ تەرەپ پەلەج بولىدۇ دېگەن گەپ ئەمدى. ئاشۇ ئاباي كېسىلى دېگەن پالەج شۇ. چوڭراق بولغاندا يېرىم پالەج، كەسمە پالەج، پۇتى پالەج، قولى پالەج، قۇلىقى، ئاغزى، تىلى، ھەر ئوخشىمايدۇ ئەمدى. قايەرنىڭ باشقۇرۇۋاتقان توچكىسىنى، يەنى بىز ئاشۇ مېڭىنىڭكى پوستلاق قىسمىدىكى رايونلىرى بار، خىزمەت فۇنكسىيىسىنى ئۆز ئۈستىگە ئالغان رايونلار. قايسى رايوننى بېسىۋالغان بولسا، شۇ رايوننىڭكى خىزمىتىدە پەلەجلىنىش، ئىستىرخالىنىش چىقتى دېگەن گەپ ئەمدى. دېمەك، بۇ يەردە شۇ قان بېسىم يەنە مېڭىگە قان چۈشۈشنىڭ ئاساسلىق سەۋەبى. خوش. ئانا. رەھمەت. ئەمدى مۇشۇ كۆپ ئادەملەردىن ئاڭلايمىز، مۇشۇ ھەر خىل باش ئاغرىش، كۆپ نەرسە ئۇنتۇپ قالىمەن، ئۇنتۇغاقلىق، روھىي چۈشكۈنلۈك، ھارغىنلىق، مۇشۇنداق مۇشۇ ئالامەتلەر ئەمدى. بۇلارنىڭكى سەۋەبىنىمۇ ئاباي بىراز سۆزلەپ ئۆتىلە ئەمدى. مۇشۇنى يەنە بىراز ئېچىۋەتكەن بولسا. ئۇ ئەمدى باش ئاغرىقى ھازىر جىق ئادەمدە بولىدىغان بۇ باش ئاغرىقىنى بىزنىڭ تېبابىتىمىز ئاباي دېگەندەك 28 تۈرگە بۆلۈپ، ئاينداق ئىسسىقتىن بولغان، سوغۇقتىن بولغان، قاندىن، سەپرادىن بولغان دەپ بۆلۈپ، ھەتتا شۇ ئۇيقۇدىن بولغان، جىنسىي ئالاقىدىن بولغان، ھاراقتىن بولغان دەپ ئاشۇ تۈرلىگىچە بىرنى ئىنچىكىلەپ 28 تۈرگە بۆلەگلىك. ئەمما بۇ ماۋۇ غەرب تېبابىتى بويىچە ئېيتقاندا، باش ئاغرىقىنى بۇلار كېسەل دېمەيدۇ بۇنى. غەرب تېبابىتى. بۇ كېسەللىكنىڭ ئالامىتى دەيدۇ. ئەمدى دېمەك، بۇ باش ئاغرىقى ھەممە كېسەلدە بولىدىغان بىر خىل ئالامەت دەپ تونۇلغان ئەمدى. ئەنە شۇ باش ئاغرىقى ئۇنىڭدىن ئۆتەپ كەتسە، ئەمما ئۇ باش ئاغرىقىمۇ ئەمدى شۇ ئاباي دېگەندەك ھېلىقى باشتىكى نېرۋلار ئەمدى. قان تومۇرغا ئوخشاش ئاشۇنداق نېرۋلار، كىچىك نېرۋىلار، ھەرىكەت نېرۋلىرى، سېزىم نېرۋلىرى ناھايىتى كەڭ تارقىغان بولىدۇ. ئاش بىر يەردە توسۇلۇش ياكى ياللۇغ ياكى ئاشۇنداق بىر پروبلېم بولسا ئەمدى، بىر بولمايدىغان نەرسىنىڭ بىرسى بولاپ قالسا، شۇ نېرۋلىنى باسىدۇ ئەمدى. باسقاندىن كېيىن چىققان ئالامەت شۇ باش ئاغرىق بولىدۇ ئەمدى. ئاغرىق دەپ تونۇيمىز ئۇنى. ئەمدى ئۇنى ھازىر غەرب تېبابىتىدە مۇشۇ ئاغرىق پەسەيتىش دورىسى بەرگىلىك ئۇنىڭغا. ئاغرىقنى پەسەيتىدۇ، ئۇ چاغدا ئاغرىق پەسەيگىلىك ئەمەس. ئادەم ئۆزى ھېس قىلماق. ھېس قىلماقلىق، سەزمەكلىك ئۇنى. ئەمما شۇ چاغدا مېنى ئاغرىپ تۇرۇپتۇ بولمىسا. ھە، سېزىم قۇۋۋىتىنى ئاجىزلىتىدىغان دورا ئۇ. ئۇ سېزىم ئاياغدا بېسىپ قالغاندىن كېيىن، ئۇ ئاغرىقنىڭ سېزىمىنى مېڭىگە ئەكېلىپ، ئاشۇ ئاغرىق ئورۇندىن نېرۋلار ئارقىلىق مېڭىگە ئەكېلىپ، ئاشۇ يەردە بىر يەر ئاغرىدى دېسە، ئۇنىڭغا مېڭىنى تەدبىر قوللىنىڭ دېمەكچى. مۇشۇ يەردە بىر يەر ئاغرىۋاتىدۇ ھازىر. مەسىلەن، بىر ئادەمنىڭ قورسىقى ئاغرىسا، يۈرىكى ئاغرىسا، يا پۇتى ئاغرىسا، ئۇ ئاغرىقنى مېڭىگە ئەكس ئەتتۈرىدۇ. ئاشۇ ئورۇن. ئۇنىڭغا مېڭىگە ما يەردە بىر يەر ئاغرىپ قالدى دەپ، بىر يەردە بىر ئوت كەتتى، يا بىر ئادەم بىر ئادەم ئۆلتۈرۈۋاتىدۇ دېگەندەك ئۇچۇرنى مېڭىگە كەلگىلىك ئەمدى. ئارقىسىدىن ئۇنىڭغا ئۇ مېڭە تەدبىر قوللىناي دەپ تۇرسا، سەن تەدبىر قوللانما دەپ ئۇنى ھېس تۇيغۇنى سەزمەيدىغان قىلىۋېتىش ئەمدى ئۇ ئاغرىق پەسەيتىش دېگەن. ئەمما مەن ئۇنىڭغا قارشى ئەمەس. بۇنداق بولسا بىر زىيانكەشلىكقۇ بۇنداق بولسا ئۇ ئىنسان. ئەمدى ئاندا چۈشەنسەك زىيانكەشلىك. ئەمما دوختۇرلۇقنىڭ قائىدىسىدە نېمە دېمەكچى دېسىلە ئەسلىدە. ئۇ ھەممىگە قۇلاق سوغۇق ئاغرىدى دەپ بولغۇچە ئاغرىق پەسەيتىش دەپ بىلەن بىر ئىش ئەمەس. بۇ ئادەم چىدىيالمىغۇدەك ئاغرىسا، ئەگەر ئاشۇ ئاغرىق، ئۇنى بېرىش توغرا كېتىدۇ. چۈنكى ئۇنى بەرمىگەندە يۈرەككە ئابايقىدەك مېڭىدە سپازم ھاسىل بولاپ، ئايدا ماڭ قان چۈشكەن ياكى ئۆسمە پەيدا بولاپ قاتقان بىر يەردە، ياللۇغلار قايتالماي ئۆسمىگە ئايلىنىپ قاتقان ئىش بولاپ قاتتى شۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇنداقلارغا بىز سېزىمنى سەل تۆۋەنلىتىدىغانغا ئاز-ئاز بېرىپ، ئاندا چىرقىراپ، ۋارقىراپ كېتىدىغان ھالىتىدىن كەتكۈزۈۋالماقچى. ئەمما بۇ ئانداق ئەمەس. ئازراق ئاغرىيدۇ، سەبرى قىلسا، بىر ئۇنىڭغا ئاغرىق پەسەيتىدىغان دورا قىلماي، بىر قان تومۇرىنى كېڭەيتىدىغان، ئۇ قىلسا يەنە تۈزۈلۈپ كېتىشى مۇمكىن. ئەمما داۋاملىق ئاشۇنى يېمىگۈچە ئازراق بېشى ئاغرىپ بولغۇچە دورىنى ئىچىپ دورىنى ئىچىپلا، راھەت ئالدى. ھازىرقى دۇنيا مۇنداق بىر راھەت. ئۇنىڭ ئۈستىگە ئۇ ئادەم ھېلىقى بىر كىچىككىنە ئاغرىققا ياكى بىر كىچىككىنە ئازارغا چىدىيالمايدىغان بىر نازۇك ئادەمگە ئايلىنىپ قالىدىكەن. ئەمدى بىر قېتىم ئاغرىپ باقمىسا بىر يېرىنىڭ. داۋاملىق راھەت. شۇڭا ئۇنى پاراغەت كېسەللىكى دەپ، ئۇ ئايرىم كېسەل بولاپ قالدى ھازىر. ئۇنى پاراغەت كېسىلى دەپ دىياگنوز قويۇپ، بەك بىر سىستېما كېسەللىكلىرىگە ئايلاندى بۇ ئەمدى. ئەستەغپىرۇللا. سوئالنى باشقا سورىسىلا باشقا جاۋاب بەردىممۇ يا؟ ياق، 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 گۈزەل جاۋاب بەردى. ئۇنداق بولسا شۇ روھىي چۈشكۈنلۈك، ھارغىنلىق ھەممىسىنىڭ سەۋەبلىرى ھە. يەنە مۇشۇ. شۇ مېڭىنىڭكى ئاشۇ ئوزۇقلۇق ۋە ئوكسىگېن بىلەن تولۇق نېمە قىلىپ تەمىنلەنمەسلىكى. يەنە بىرسى شۇ روھىي جەھەتتىكى ئازار. ئەمما جىسمانىي جەھەتتە ئاباي دېگەندەك زەھەرلىك بىر نەرسىگە يولۇقۇپ قېلىش، بۇ ئادەم بەدىنى بەك مۇرەككەپ بىر قۇرۇلما بولغاندىكىن، ئۇنىڭ ھەمدە ئاشۇنداق ھەر خىل، ھەر ياڭزا سېزىملار ياكى غىدىقلار، غىدىق دەيمىز ئۇنى، تېبابەت تىلىدا غىدىق دەيمىز ئۇنى. ئاشۇ غىدىقلار ھەر خىل ئالامەتنى پەيدا قىلىدىكەن ھەمدە بەدەندە. شۇڭا مۇشۇ ئۇنى ھازىر سىز دېگەن نەرسىنى خىتايچىدا ياجيەنكاڭ دەپ بىر ئاتالغۇ بار. ياجيەنكاڭنى بىزنىڭ ئۇيغۇر تېبابىتى ئىككىلەمچى ساغلاملىق دەپ تەرجىمە قىلدى. كېيىن ئۇنى كەنجى ساغلاملىق دېسەك بولىدۇ دېگەنلەرمۇ بار. كەنجى ساغلاملىق دېگەن ساقمۇ ئەمەس، كېسەلمۇ ئەمەس، بىر خىل ھالەت. ئۇنى كېسەل دېگىلى بولمايدۇ ھېكىم. ئەمما ئۇ ئادەم ساق ئەمەس. مۇشۇنداق بىر ئۆتكەل بار. بۇ ئۆتكەلنى ئۆتمەي تۇرۇپ، كېسەلگە ئۆتمەيدۇ دەيدىغان بىر نەزەرىيە بار. ئەمما بىزنىڭ ئۇيغۇر تېبابىتى ئۇنى ئانداق كەنجى ساغلاملىق، ئىككىلەمچى ساغلاملىق دەپ ئاتىماي، مىزاج بۇزۇلۇش خاراكتېرلىك كېسەللىكلەر دەپ ئىككىگە بۆلەپ مىزاج بۇزۇلۇشنى. بىرسى ئاشۇ ئىسسىق سوغۇق ھۆل قۇرۇقنىڭكى ئادەم بەدىنىگە بولغان تەسىرى مۇشۇنداق كېسەلمۇ ئەمەس، ساقمۇ ئەمەس، بىر خىل ھالەتنى شەكىللەندۈرۈپ قويىدۇ. بۇنى تەڭشىۋەتسەك، ئىسسىق بولسا سوغۇق، سوغۇق بولسا ئىسسىق، ھۆل بولسا قۇرۇق، قۇرۇق بولسا ھۆل ئارقىلىق تەڭشىۋەتسەك، ئۇ ئادەمدە ئۇ ھالەت يوقىدۇ. ئەگەر ئۇنى ئۆتكۈزۈۋەتسە، ئاشۇنداق قىلماي، تەڭشىمەي، ئۇ خىلىتنىڭ بۇزۇلۇشىغا تەسىر يەتكۈزىدۇ. خىلىتنىڭ بۇزۇلۇشى، سەپرا خىلىتىنىڭ، بەلغەم خىلىتىنىڭ، سەۋدا خىلىتىنىڭ ئۆزگىرىشىدىن بولغان كېسەللىكنى پەيدا قىلىدۇ. شۇڭا تەرەققىي قىلىدۇ دەپ، ئۇنىمۇ بىز كېسەللىكنىڭ بىرىنچى پاشتىقى. ئاۋۇ پاشتاققا دەسسىمەي، ئىككىنچىسى دەسكىلى بولمايدۇ. ئۈچىنچى پاشتاق ئان ياللۇغ. تۆتىنچى پاشتاققا بارغاندا ئان پۈتۈنلۈك بۇزۇلۇۋېتىدۇ ئەمدى. دېمەك، بۇنى بۇنداق پاشتاقمۇ پاشتاق تەرەققىياتىنى كېسەلنىڭكى مۇنداق بىر قانچە نۇقتىغا بۆلگەن. ئۇنىڭ ئىچىدە روھىي سەۋەبمۇ بار. روھىي سەۋەبنىڭمۇ ئاينداق پاشتىقى بار. جىسمانىي سەۋەبنىڭمۇ ئاينداق ئوخشاش پاشتىقى بار شۇنىڭكى. ئۇ پاشتاققا بىرىنچىسىگە دەسسىمەيتتى، ئىككىنچىسىگە دەسسىلمەيتتى ھەرگىز. شۇڭا بىرىنچى پاشتاققا دەسسەشتىن ئېھتىيات قىلساق ياكى دەسسەپ بولغان بولساق، ئۇ بىرىنچى پاشتاقتىن پۇتىمىزنى دەرھال ئالالىساق پەسكە، كېسەللىك پاشتىقىنىڭ يۇقىرىسىغا چىقمايدۇ ئادەم. خوش، خوش. شۇڭا شۇ ئۇزۇن ئۆمۈر كۆرگەن، داۋاملىق ئۆزى قېرىغىچە روھىي ھالىتىنى، ئەقلىي قابىلىيىتىنى يوقاتماي تۇرغان ئادەملىرىنى ئاشۇ ساغلاملىققا زىيانلىق بولغان ئىش كۈچلىرىنى قىلمىغان ياكى ئۇنىڭدىن ئېھتىيات قىلغان ئادەم دەپ تونۇيمىز ئەمدى. ئۇيغۇر تېبابىتى ھەم شۇنداق تونۇيدۇ ئۇنى. خوش، خوش، خوش. ئۇنداق بولسا ئەمدى يۇقىرىدا دەپ ئۆتكەنلىرىدەك، ئەمدى ئاخىرقى پروگراممىمىزنىڭ ئاخىرىغا كەلدۇق. ئەمما شۇ بۈگۈنكى زامانىۋى تېبابەتمۇ نورمالدا سىلەر ئاباي دېدىڭ. تەكشۈرسە بۇ كېسەل ئەمەس ياكى قان نېمە ئەمەس دەپ دىياگنوز قويالمايۋاتقان، ئەمەلىيەتتە ئۇ ئادەم ئاشۇنداق كېسەل بولغان، بۇ كېسەللىكلەرگە ئەجدادلىرىمىز قانداق دىياگنوز قويغان، قانداق داۋالىغان بۇنى؟ ئەمدى ئۇ نېمىگە، مۇشۇ ھازىر ئابايقى قان تەكشۈرۈشنى دېدۇق، ئەمدى ھازىر ماۋۇ مېڭە كېسەللىكلىرى ئۈستىدە توختىلىۋاتىمىز. مېڭىدە بىرسى توسۇلۇش خاراكتېرلىك، يەنە بىرسى قاناش خاراكتېرلىك، ئىككى خىل چوڭ كېسەل يۈز بېرىدۇ دېدۇق. مەسىلەن، قان چۈشكەن بولسا مېڭىگە، ئۇنى ئاشۇ CT خېزې دەيدىغان بىر نېمىمىز بار. ئاشۇ CTنى ماۋۇ MR ئاپپاراتى، MR ئاپپاراتى. شۇلارغا رەسىمگە ئېلىش ئارقىلىق ئاشۇ كېسىپ، ناھايىتى ئاشۇ مىللى مىللى كېسىپ، ئۇنىڭ قانچىلىك يەردە نېمە بارلىقىنى ھەممىنى كۆرۈپ، ئاشۇ قان چۈشكەن بولسۇن، توسالغان بولسۇن، ئۇنى ئايرىقلىق ئەمدى ھازىر. بۇ دىئاگنوز ئېنىق ئۇنىڭكى. ئاشۇ نەرسىگە سالسا پالان يەردە ئۆسمە باركەن، پۇلان يەردە توسۇلۇپ قاپتۇ دەپ. ئەمما يەنە ئاباي دېگەندەك، بۇنىڭ كىچىك مىكرو مىقداردىكى قان تومۇرلار، ئۇنىڭدىن كىچىك بولغان توقۇلما ھۈجەيرىلەر بار ئەمدى. ئاشۇ ھۈجەيرىلەردىمۇ ئانداق توسۇلۇپ قېلىش، قان تومۇرلىرىدىمۇ توسۇلۇپ قېلىش بولىدۇ، ئەمما ئۇنى كۆرمەيدۇ ئۇنى. كۆرگىلى بولمايدۇ ئۇنىچۇ. ئاندا بەك ئىچىگە ئىنچىكە بولغاندىكىن، ئاشۇ قان تومۇرنىڭ ئۆزىنىمۇ ناھايىتى تەس، ئاشۇ مىكرو دېگەن، ئاشۇ 1000 ھەسسە يوغىناتقان چاغدا كۆرگىلى بولىدىغان نەرسە، قان تومۇرنىڭ ئىچىگە كەپلىشىپ قالغان يا توسۇلۇپ قالغان يەرنى كۆرگىلى بولمايدۇ. ئەمما ئۇنى كۆرگىلى بولمىغان بىلەن بەدەندە ئاينا ئاباي دېگەندەك ئالامەتلەر چىقىپ تۇرىدۇ. ئۇنى ئەجدادلىرىمىز ماۋۇ چوڭلىرىنى، ئۇنىڭ ئالامىتى ئېنىق. مەسىلەن، پەلەج بولاپ قالغان، ئاينىدا گەپ قىلالماي قالغان، تىنالماي، خات خات تىنغىلى تۇرغان ئادەمنىڭ مېڭىگە قان چۈشۈپتۇ دەپ ئۇنى بىلەلەيدۇ. ئۇنى، مەسىلەن، ئاچچىقلىنىش يا بىر نەرسىگە ئىنجىقلاپ، كۈچەپ بىر ھەرىكەت قىلغان چېغىدا ئاينىدا بولدى دەپ ئالسا، ھە، قان چۈشۈپتۇ دەيدۇ. مەسىلەن، ئۇخلاپ قېلىپ، ئويغانسام مۇنداكەن، ئانداكەن دېسە، ئۇنىڭغا توسۇلاپتۇ دەپ، ئۇنىڭغىمۇ دىئاگنوز ناھايىتى ئېنىق، كىتابلاردا سۆزلەگلىك ھەم تېۋىپلار شۇنداق تونۇقلۇق. ئاشۇ تونۇغاندەك ئاپپاراتقا سالساق، راست ئاينىدا چىقىدۇ ئەمدى. چۈنكى بۇ نەچچە مىڭ يىللىق ئەۋلادتىن ئەۋلادقا ۋەسىيەت خاراكتېرلىك قالدۇرۇپ قاپ قويغان بىر مىراس بولغاندىكىن بۇ. ئۇنىڭ ئەمدى ھەقىقىتى باركەن. ئەمما كىچىك ئالامەتلىرىدىن ئەمدى ئاينىدا كىچىك ئاپپاراتتىمۇ چىقمايدىغان، ئاينىدا ئىنچىكە تەكشۈرگەن چېغىدىمۇ چىقمايدىغان ئالامەتلىرىدىن ئادەمنىڭ ئۇيقۇسىدا، ئابايقىدەك روھىي ھالىتىدە ئاچچىقلىنىۋاتقان، توۋلايدىغان بولاپ قالدى بۇ ئادەم، مۇشۇ يېقىن دېگەندەك ئائىلە تاۋابىئاتلىرىچۇ. ئۇيقۇسى يامان جۆيلۈۋاتقان بولاپ قالدى يا قورقۇپ ئويغىنىۋاتقان بولاپ قالدى يا ئۇيقۇدا چۆچۈۋاتقان بولاپ قالدى دېگەندەك، مۇشۇ ئالامەتلەر مېڭىگە بىۋاسىتە مۇناسىۋەتلىك، ئۇيۇشۇۋاتقان پۇت-قولى، سىرقىراپ قالىدىغان بىردەمدە. مۇشۇلار شۇ مېڭىدىكى ئاشۇ توسۇلۇشنىڭكى ئاپپارات بىلەنمۇ كۆرگىلى بولمايدىغان قىسىملىرىغا دىئاگنوز قويۇش ئالامەتلىرى بار ئەمدى. بىزنىڭ تېۋىپلەر ئەسبابمۇ، سايمانمۇ، ھېچنېمە بولمىغاندىكىن، پۈتۈن زېھنىنى ئاشۇ كېسەلنىڭكى دېگەن، دەپ كەلگەن ئالامەتلىرىگە ياكى تومۇردىن، يۈز، چىراي، كۆز، بۇرۇن، تىل، ئېغىزدىن تەمىگە قەدەر، سۈيدۈكنىڭ رەڭگىگە قەدەر ھەممىسى ئويلاپ، ئاشۇ ھەر بىرسىگە بىر مۇنچە ئالامەت كېسەللىكنى باغلىۋەرلىك. ئۇنىڭ زېھنىدە داۋاملىق ئاشۇنى كۆرگەن ۋاقتىدا ئاشۇ نەرسىنى دەپ بولغۇچە بۇنى، ھە، مانا پالان يەردە مۇنداق ئىكەن دەپ قىياس كەپ تۇرىدۇ-دە ئۇنىڭغا. چۈنكى ئۇ داۋاملىق ئاشۇنى قىلغاندىكىن، شۇنى ئويلىغاندىكىن. ئەمما ھازىرقى زامان دوختۇرلىرىنىڭكى ئۇ ئويلايدىغىنى، سايمان بولغاندىكىن، بىر ئادەم مېڭەمنىڭ مۇشۇ ئوڭ تەرىپى ئاغرىيدۇ، ئۇزاق بولدى دېسە، 3-4 كۈن بولدى دېسە، ئارغاق پەسەيتىجى، 3-4 ئاي بولدى دېسە، خىزا دەپ يېزىۋاتقاندىكىن، تەكشۈرۈشكە، سىتىگە يېزىۋېتىدۇ. ئۇنىڭ كۆڭلىگە سىتى كەتكەن. خۇ، بۇ نېمىگە ئوخشايدۇ دېسە، بىر ئادەم يەردىن زەيتىنبۇرنغا كەلمەكچى، قانداق كېتىمىز زەيتىنبۇرنغا دېسە، تاكسىنى توساپلام كەلسەك بولىدۇ دېگەنگە ئوخشاش بىلەن، ياق، مۇ يەردىن ئازراق مېڭىپ، ئېبەشكە بېرىپ، يەردىن چۈشۈپ، يەنە بىر ئاپتوبۇسقا ئالمىشىپ دېگەننىڭ ئارىلىقىدىكى گەپكەن ئەمدى بۇ بىزنىڭكى. ئۇ ئانىڭغا ئۇستا ئىكەن، ماۋۇ تاكسى توساشقا ئۇستا ئىكەن دېگەندەك. دېمەك، بۇ يەردە مەن ئۇ غەرب تېبابىتى ئۆزۈممۇ ئوقۇغان، ئۇنى سۆكمەكچى ئەمەس. خوش، خوش. غەرب تېبابەت دوختۇرلىرىمۇ ئۆزى دەيدۇ ئاشۇ گەپنى. نېمىنى دەيدۇ دېسىلە، بۇ ئويلىنىشنى، تەپەككۇرنى قىلغىلى قويمايدۇ بىزگە. چۈنكى ھەممىسى دەلىل-ئىسپات بىلەن بولمىسا، ئۇنىڭ دارىسىنىڭ، دارىنىڭكى ئەكس تەسىرى يامان. خوش، خوش. ئەگەر خاتا يولام كېتىپ قالسا، كېسەلنىڭ ھاياتى خەۋپكە ئۇچرايدۇ. ئانداق بولغاندىن كېيىن دوختۇرلار نېمىنى بەك تىرىشچانلىق كۆرسىتىدۇ دېسە، دەلىل-ئىسپات تولۇقلاش. ئاشۇ كېسەلگە مۇشۇ دورىنى بېرىشتىكى، نېمىشقا بەردىڭ دېسە، مۇنداق بولغانلىقى ئۈچۈن بەردىم دېگەن بىر ئىسپات بولمىسا، يەردە ئۇ دورىنى نېمىشقا بەردىڭ دېگەنگە جاۋاب تاپقىلى بولمايدۇ دەپ، تەكشۈرۈشنى ئاساس قىلغىلى، مېڭىنى، تەپەككۇرنى بوش ئىشلىتىدىكەن. ئۇ ئىشلىتىدىغان تەپەككۇرنى ئوپېراتسىيەگە ئىشلىتىدىكەن ئۇلار. كېسىدىغان، ئېلىۋېتىدىغان. ئەمما تېۋىپلار شۇ ھەر بىر ئالامەتكە بىردىن ئانى باغلاقلىق. شۇنىڭ ئۈچۈن سىلىنىڭ بۇ سوئاللىرىغا ئەمدى ئەجدادلىرىمىز بۇرۇندىن كېسەللىكتىن چىققان كىچىك، ئەڭ كىچىك ئالامەتلەر، ھەتتا كېسەلنىڭ ئامراق ئۆچ نەرسىسى. سۇ ئىچسە، سوغۇق سۇ ئىچكەندە ئاغرىق پەسىيەمدۇ ياكى قايناق سۇ ئىچكەندە پەسىيەمدۇ؟ ئاشۇ يەرگە قەدەر تەتقىق قىلىپ، ئانى دىئاگنوز قويىدۇ بۇنىڭغا. خوش. كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. ناھايىتى گۈزەل بىر مەلۇماتلار بولدى. ئەمدى بىر ئىككى سوئال باركەن، مەن شۇ سوئالنى سورىۋېتەي. بىر كۆرۈرمىنىمىز دەپتۇ. ئەسسالامۇئەلەيكۇم. قان قويۇق، قوللار ئۇيۇشۇپ قالغان كېسەلگە قانداق دورىلارنى ئىچسەك بولىدۇ؟ قان قويۇق، قول ئۇيۇشۇپ، قان قويۇقلۇق ھەمدە شۇ قول، پۇت-قول ئۇيۇشۇش، بايىقى دېگەندەك. خوش، خوش. ئانداق ئۇيقۇسى نورمال بولماسلىق، بەزى ئەمدى تەپەككۇر ياخشى ماڭماسلىق ياكى تەپەككۇر تېز ئەمەس، ئاستىلىشىپ قېلىش دېگەن ئالامەتلەرنى بىلدۈرىدۇ ئەمدى. بۇ قان قويۇقلۇقنى بىز ما ئۇيغۇر تېبابىتىدە ئەمدى بىر قانچە خىل سەۋەبتىن دەپ قارايمىز. ھەممىسى ماي يۇقىرى دېگەن گەپ ئەمەس ئۇ. بىز ئەمدى قان، بەلغەم، سەپرا، سەۋدا دەپ تۆت خىلىتى بار بەدەندە. مۇشۇ تۆت خىلىتنىڭ قايسى يۇقىرى بولسا، ئاشۇنىڭدا مەسىلەن قاننىڭكى يۇقىرىلىقىدا شىلىمشىق ئېشىپ كېتىدۇ. ئاۋۇ سەۋدانىڭكى يۇقىرىلىقىدا مۇنداق ئۇيۇل ماددىلار، يەنى نوكچىلار ئېشىپ كېتىدۇ. ئەگەر مايغا ئوخشاش يەنە ماي، ترىگلىسېرىن، خولېستېرىن دەيدىغان نەرسىلەر ئېشىپ كېتىش بەلغەمنىڭكىدە بولىدۇ. ئانىڭدىن كېيىن ماۋۇ سەپرانىڭكىدە ئاشۇ ياللۇغ خاراكتېرلىك توسۇلاش يۈز بېرىدۇ. دېمەك، بۇنىڭدا ئەمدى ھەر بىرسىگە ئوخشاش ئەمەس بىر ئۇسۇللىرىمىز بار داۋالاشتا. ھازىر داۋالاشنى سورىغانلىقى ئۈچۈن مەن سەۋەبنى ئوچۇقلاشتۇرمىسام، دورىنى ئۇنىڭغا دەل كەلتۈرگىلى بولماي قالىدۇ. شۇڭا ئەگەر سەپرادىن بولسا، قاندىن بولسا، بىز ئۇنىڭغا مەتبۇخ ئەپتىمۇن، مەتبۇخ ھېلىلە، مەتبۇخ شاتتارا، مەتبۇخ سورۇنجان دەپ شەربەتنىڭ ئىسمى بۇ. ھەر بىر شەربەت، ھازىر مەن دېگەن بىر قانچە شەربەتنىڭ ھەر بىر رېتسېپى بۇندىن 20، بەزىسىدە 25 خىل دورا بار. ئەمما ئۇنىڭ ئاساسلىق تەركىبى دورىلارنىڭكى شۇ ھېلىلە، بېلىلە، ئامىلە دەيدىغان شۇ مېۋىلەردىن تۈزۈلگەن دورىلار ئەمدى. ئاشۇ دورىلاردىن تۈزۈلگەن شەربەتنى بىز شۇنىڭغا بېرىمىز. ياكى شۇ دورىدا ياسالغان كۇمىلاچ دورىلار بار ئەمدى. ھەپ، قۇرۇس. ئۇنى بېرىمىز. بەزىلىرىگە ئۇنىڭ تەملىكراقلىرىنى قىلىپ، مەجۇن دورىلىرىمىز بار، ئۇنى بېرىمىز. دېمەك، بۇ يەردە بۇ كېسەلنىڭ ئەمەلىي ئەھۋالىغا ئاساسەن، مىزاجىغا ئاساسەن، ئاشۇ ئادەمنىڭكى شۇ چاغدىكى، ھەتتا قان تەكشۈرۈش نەتىجىسىگە ئاساسەن، بۇنى ئۇدۇللاپ بەرسەك، ئەڭ مۇۋاپىق بولىدۇ ئەمدى. ئەنە شۇڭا ئۇنى پالانى دورىنىڭ، كېسەلنىڭ دورىسى پۇلۇنى دېيەلمەيدىغان گەپ ئۇيغۇرلاردا، ئۇيغۇر تېبابىتىدە. كۆرمەي تۇرۇپ. كۆرمەي تۇرۇپ، ما ئىش ئەمدى. دورىمىزنىڭ تۈرى جىق بولغاچ، ئۇنىڭ تۈرىنى ئايرىپ تۇرۇپ بېرىمىزكەن. ئەمما ما غەرب تېبابىتىدە ئەمدى ماينا، مەسىلەن، مۇشۇ سوئالغا شۇنداقلا سورىسا، ئاسپىرىن دەپ جاۋاب چىقىدۇ. باشقا گەپ چىقمايدۇ. توغرا. ئاسپىرىن تەركىبتىكى قاننى سۇلاندۇرتقان، قان تومۇرىنى كېڭەيتىدىغان دورىمىز دەيدۇ. غەرب تېبابىتى دەيدۇ ئەمدى ئۇنىڭغا. شۇڭا سورىغان قېرىندىشىمىز مۇنداق بىر جاۋاب چىقىپ قالارمىكىن دەپ سورىغان بولۇشى مۇمكىن دەپ ئويلىدىم مەن. توغرا. چۈنكى غەرب تېبابىتى ئانداق ئۆلچەملىك جاۋابى بار ئۇنىڭ. توغرا. بىزنىڭكىدە مۇنداق جاۋاب بار ئەمدى. ئۇنداق بولسا، پروگراممىمىزدا ئېكراندا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرلار ئارقىلىق بىز بىلەن ئالاقىلەشسەڭلار، بىز پروفېسسورنىڭكى نومۇرىنى بەرسەك، ئەگەر ئىستانبۇلدا بولساڭلار، ئۆزۈڭلار كېلىپ، دوختۇرخانىغا كەپ كۆرۈنسەڭلار ياخشى دەپ قارايمىز. باشقا يەردە بولساڭلارمۇ، شۇ نومۇرلار بىلەن ئالاقىلىشىپ، تەپسىلىي مەلۇمات ئېلىشىڭلارنى ئۇيغۇن دەپ قارايمىز. ئەمدى ئىككىنچى بىرسى، ئىككىنچى بىر كۆرۈرمىنىمىز دەپتۇ، ئەمدى مېنىڭ ئۇيقۇم بەك ئاز دەيدۇ. ھەم تېز ئاچچىقلايمەن، بېشىم پات-پات ئاغرىيدۇ، بەزىدە تاڭ ئېتىپ كېتىدۇ، ئۇخلىيالمايمەن دەپتۇ. ھەم بۇ، ئاشۇ ھازىر ئەمدى ئاشۇ ئۆزىنىڭ ھازىر يازغان گېپىنىڭ ئۆزىدىنلا ئۇيقۇم ئاز، بېشىم ئاغرىيدۇ دېگەن مۇشۇ گەپتىن ئاشۇ قاندا مۇشۇ نوكچە خاراكتېرلىك، يەنى بىزنىڭ سەۋدا خاراكتېرلىك بىر قېتىشما ياكى مۇنداق بىر قويۇقلۇق بار دەيمەن ئەمدى. خوش. ئەمما قويۇقلۇق بار دەيمەن. ئەمما قالغانغا بۇ مېنىڭكى مۇشۇ ئەمدى يەتتە خىل چوڭ ئۆلچەم بار. ئۇيغۇر تېبابىتى بىر كېسەلگە دىياگنوز قويىدىغان ئالامەتلىرىگە. خوش. ئاشۇ يەتتىنىڭكى بىرسى مۇشۇ ھازىر دېگىنى. ئەمدى مۇشۇ يەتتىنىڭ بىر تۈرى گۇمانلىق دىياگنوز دەپ قويۇلىدۇ. ئەمدى قان قويۇقلۇق بار، قاندا قېتىشما ياكى ئانداق ئۇيۇلما ماددا بولۇش ئېھتىمالى زور. ئۇنىڭ ئۈچۈن ئەمدى شۇ سەۋدا خاراكتېرلىك خىلىتقا قارىتا داۋالاش ئېلىپ بارساق بولىدۇ دەپ بىرىنچى تۈركۈمدىكى نەتىجە شۇنداق بولسا بولىدۇ. داۋالاش بولسا. ئۇنىڭغا ئەمدى شۇ مېۋە-چېۋىلىنى كۆپرەك يەپ بەرسىڭىز، بۇلار مۇشۇ چۈشمەل مېۋىلەر پايدا قىلىدۇ دېمەكچى. بولدى، بولدى. كۆپ رەھمەت، ئىنشائاللا. مەن دېگىنىمدەك ئالاقىلەشسە، بىز سىزنىڭ نومۇرىنى دەپ بەرسەك بولىدىغۇ، ئىنشائاللا. بولدى. كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ، پروگراممىمىزنىڭ ئاخىرىغا كەلدۇق. ئىنشائاللا، پايدىلانغۇدەك نۇرغۇن مەلۇماتلار سۆزلەندى دەپ قارايمەن، ئىنشائاللا. يەنە ئاللا خالىسا ئالدىمىزدىكى سانلاردىمۇ ھەر خىل مۇشۇنداق كۆپ ئۇچرايدىغان مۇشۇنداق كېسەللىكلەر ھەققىدە سۆھبەت ئېلىپ بارىمىز. ئالدىمىزدىكى پروگراممىدا كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھۇ.